أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الصدقة العلانية. وقوله عز وجل: الذين ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية، إلى قوله تعالى: ولا هم يحزنون. بۇ ئوچۇق ئاشكارا سەدىقە قىلىشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى باب الصدقة العلانية. بۇ ھېلىقى باب دېگەن گەپ، يەنى باب الصدقة العلانية دېگەن بەزى نۇسخىلاردا يوقكەن. ئەمما بىز ئوقۇۋاتقان مۇشۇ نۇسخىلارنىڭكى ئۆزىدە باب الصدقة العلانية دېگەن بۇ باب باركەن. ئەمدى يۇقىرىدا ئەمدى مانا سەدىقە دېگەن ناھايىتى بەك مۇھىم بولغاندىكىن، بۇنىڭدا ئاساسەن رىباغا بەك يېقىنلىشىپ قالغاندىكىن، بۇنىڭكى ئاساسىي رۇكنى مەخپىي، يەنى بۇنى ئىخلاس بولۇش كېرەك بولغاندىكىن، ئانداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن ئۇ ئادەم مانا بۇ زاكاتنىڭكى ئۆزىنى ياكى بولمايدۇ سەدىقىنىڭكى ئۆزىنى مانا بۇ ئوچۇق ئاشكارا خەق-ۋايانىڭكى ئۆزىدە كۆرسىتىپ، يەنى خەق بار جامائەتنىڭكى ئارىسىدا ياكى خەق ئۇقتۇرۇپ، مۇشۇنداق بەرسە بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەلانىيەتۇن دېگەن، مانا بۇ ئەلانە، ئەلەنە يەئلىنۇ ئەلەن. ئەئلەنە يۇئلىنۇ ئىئلان دەيدۇ ئەنە. ئىئلانەن دېگەن ئېلان قىلدى. يەنى بىزنىڭ ئۇيغۇر تىلىدا ئېلان قىپتۇ دەيمىزغۇ ئەمدى. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ ئاشكارا قىلدى دېگەن نېمىدە مەنىدە. ئانداق بولغاندىكىن شۇ زاكاتنى بۇ يەردە ئەمدى زاكاتنىڭكى ئۆزىنى ئاشكارا بېرىش. بۇ يەردە ئىككى خىل نەرسە بار. بىرسى پەرز زاكات، يەنە بىرسى نەپلى سەدىقە. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردە ئەمدى بۇ سەدىقىنىڭكى، بۇ زاكاتنىڭكى ئۆزىدە ئەڭ ياخشى ئىش بۇ سەدىقە بولامدۇ، خەير-ئېھسان بولامدۇ؟ بۇ نەپلى بولغان نەرسىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم مەخپىي قىلىش سەل نېمە ئۇ؟ ئوبدان. ئەمما زاكاتنىڭكى ئۆزى پەرز بولغان ۋاقىت ئۆزىدە، پەرز زاكاتلارنىڭ ئۆزىنى ئوچۇق ئاشكارا خەق-ۋايانىڭكى ئۆزىدىچۇ قىلسىچۇ بولىدۇ. ئوچۇق ئاشكارا دەيدۇ. ئەمما ھەر ئىككىلىسى نېمە ئۇ؟ دۇرۇس. نېمىشقا دېسە، مانا ئاللا تائالانىڭ الذين ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية دېگەن، مانا ئاللا تائالانىڭكى مۇشۇ نېمىسى بار، سۆزى بار. مانا ئانداق بىر كىشىلەركى، ئۇلار ئۆزىنىڭكى ماللىرىنى كېچە ۋە كۈندۈزدە ئاشكارا ۋە مەخپىي بولغان ھالەتتە مانا ئىنپاق قىلىدۇ. يەنى مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئاللا يولىدا مۇشۇنداق بۇنى مۇشۇنداق سەرپ قىلىپ، مانا مۇشۇنداقچۇ قىلىدۇ دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ بۇنىڭدا مانا ئاللا تائالاچۇ مۇشۇنداق دېدى. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ئايەتتە، مانا ئۆزىنىڭكى ماللىرىنى كېچە-كۈندۈزدە ئاشكارا ۋە مەخپىي قىلغان ئادەملەر بولغان بولسا، ئاللا تائالا بۇنى مەدھىيلەپ، مانا مۇنداق، مۇنداق ئىش بولىدىكەن. مانا بۇلار بولسا، لا خوف عليهم. مانا بۇلارغا ھېچقانداق قورقۇنچ يوق ۋە بۇلارنىڭكى ئۆزى، مانا بۇ نېمە، ئۇلار غەمچۇ قىلمايدۇ دەپ بۇ كىشىلەرنىڭكى ئۆزىنى مەدھىيلىدى. مەدھىيلىگەن بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن، مانا ئاشكارا بەرسە نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ مانا بۇ بابنىڭكى ئۆزىگە بىر ھەدىس كەلتۈرمەي، پەقەت مۇشۇ ئايەتنى كەلتۈرۈش ئارقىلىق بۇنىڭغا كىفايە قىلىدۇ. نېمىشقا دېگەن ۋاقتىمىزدا، چۈنكى ئىمام بۇخارىينىڭكى ھەدىس رىۋايەت قىلىش باشقا مۇھەددىس ئالىملارغا قارىغان ۋاقتىمىزدا بەك چىڭ. چىڭ بولغاندىكى شەرتى جىق. مانا بۇ ئېتىبار بىلەن بەلكىم ئۆزىنىڭكى شەرتىگە چۈشكەن. مانا مۇشۇنداق بىر ھەدىسلار مانا بولمىغان بولۇشىچۇ مۇمكىن. شۇنىڭغا ئاساسەن، بۇنىڭغا قارىتا مانا ئىمام بۇخارىي بۇ يەردە نېمە قىلمىغان؟ ھەدىسچۇ كەلتۈرمىگەن دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا دەيمىز ئەمدى. ئەمدى ما ئايەتنىڭكى چۈشۈشىنىڭكى سەۋەبىدە، بۇنىڭدا قانداق ۋاقىتتا چۈشكەن؟ مانا مۇشۇ ھەقتە بۇ ھېلىقى مۇپەسسىر ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا بۇنىڭدا نېمە باركەن؟ ئىختىلاپچۇ باركەن. بۇنىڭغا قارىتا بۇ ئايەتنىڭكى چۈشۈشى، مانا بەزى رىۋايەتتە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەققىدە نېمە قىلغان؟ چۈشكەن. قانداق دېسە، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى يېنىدا تۆت دانە دىرھەم باركەن. مانا بۇ تۆت دىرھەمنىڭكى ئۆزىنى بىرسىنى كۈندۈزى بىر يەرگە ئىشلىتىدىكەن، نەپقە قىلىپ ئۇ يەردە خەير-ئېھسان قىلىدىكەن. يەنە بىرسىنى كېچىدە، يەنە بىرسىنى مەخپىي ۋە يەنە بىرسىنى ئاشكارا. مانا مۇشۇنداقچۇ قىلىدىكەن. قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن مۇشۇ توغرىدا بۇ چۈشكەن شۇ توغرىدا ئاندىن كېيىن ئايەت چۈشۈپ، مەيلى كېچە قىلسۇن، مەيلى مەخپىي ياكى ئاشكارا ياكى يوشۇرۇن مۇنداق قىلسۇن. مانا بۇلار، ئۇلارغا ئاللا تائالا تەرەپتىن مەغپىرەت، مانا كاتتا بىر ئەجىر بار. مانا بۇلارغا، مانا بۇ ھېلىقىدا قورقۇنچ، يەنى مېنىڭكى ئەھۋالىم بۇ قانداق بولا ئۆلگەندىن كېيىن دەيدىغان ۋە ئۇ ئادەمنىڭكى، يەنى مېنىڭدىن كېيىن كەپ قالغان ئىشلارنىڭ ئۆزى مېنى قانداق بولىدۇ دەپ ئۇنداق غەم قىلىش ئەھۋالىچۇ يوق دېگەن، مانا مۇشۇ ئايەت نېمە قىلغان، ئۇنى چۈشكەن دەپ مۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. يەنە بەزى ئالىملار، يەنە بەزى مۇپەسسىر ئالىملار بۇ ئايەتتىكى چۈشۈش سەۋەبىنىڭكى ئۆزىدە، مانا ئەسھابۇل خەيل دەيدىغان بىر قوشۇن بوپتىكەن. شۇ قوشۇننىڭكى ئۆزىدە، ئاتلىق قوشۇن. شۇ ئاتلىق قوشۇنلارنىڭكى ئۆزىدە بۇ ئاللانىڭ يولىدا جىھاد قىلىدىغان، مانا مۇشۇنداق نېمە ئىكەن؟ ئادەمكەن. ئادەم بولغاندىكىن، مانا بۇ توغرىدا، مانا شۇ ئاللا يولىدا مۇشۇنداق ئاتلارنى نېمە قىلىپ، مانا بېرىپ، مۇشۇنداق قىلغاندىكىن، بۇنى ئاللا تائالا مەدھىيەلەپ مۇشۇنداق چۈشتى دېگەن، مانا مۇشۇنداق نېمە بار؟ ئايەتچۇ بار. شۇ سەۋەبكە ئاساسەن بۇ ئايەتچۇ چۈشكەن دەپچۇ قارايدۇ. يەنى دېمەك، يەنە بىر ئادەم زاكاتنى ياكى بولمايدۇ، سەدىقىنىڭكى ئۆزىنى يا مەخپىي ياكى ئاشكارا بەرسە، يەنى بۇ بابقا ئاساسەن ئاشكارا بەرسە نېمە ئەمەس، ئۇ خاتا ئەمەس، ئۇ نېمە؟ دۇرۇس دەيدۇ ئەمدى. بابۇ سەدەقەتى سىررى. بۇ مېنىڭ مەخپىي سەدىقىنىڭكى بېرىشنىڭكى زىكرىنىڭكى بابىدۇر بۇ. يەنى بىر ئادەم سەدىقىنىڭكى ئۆزىنى مېنى مەخپىي بەرسە، يەنى مەخپىي، يەنى يوشۇرۇن مۇشۇنداق بەرسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ قانداق بولىدۇ؟ مانا بۇ بولامدۇ، بولمامدۇ؟ مانا بۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ۋە دېدى ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىپ، ۋە بىر ئادىمىكى سەدىقە قىلىپ بەردى بۇ ئادەم، بىر سەدىقىنى شۇ سەدىقە قىلىپ بەردى. يەنى بىر سەدىقىنى بىر ئادەم ئاللا يولىدا خەير-ئېھسان قىلدى. شۇنىڭ بىلەن بۇ ئادەم بۇ سەدىقىنى يوشۇرۇن قىلدى، يوشۇرۇن قىلىپ ھەتتاكى بىلمىدى. بۇ ئادەمنىڭكى سول قولى، بۇ ئادەمنىڭكى ئوڭ قولى ئىنپاق قىلغان نەرسىنىڭكى، قىلغان نەرسىنى شۇ بىلمىدى. شۇنداق دەرىجىدە ناھايىتى يوشۇرۇن. مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ مانا مۇشۇ ئىشنى شۇ قىلدى دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇ ھەدىسنىڭ ئۆزىدە مۇشۇنداقچۇ دېگەن. دېگەن بولغاندىكىن، يەنى دېمەك، مانا مۇشۇنداق قىلدى. قىلغاندىن كېيىن ئاللا بۇ ئادەمنىڭكى مانا سەدىقىسى قوبۇل بولۇپ، مۇنداق، مۇنداق ئىش بولدى دەپ، مانا بۇنى مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن، ئەسلىدە يوشۇرۇن قىلىشنىڭكى ئۆزى ناھايىتى ياخشى ئىكەن دېگەن گەپنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. ۋە يەنە ئاللا تائالانىڭكى، «وَإِنْ تُخْفُوهَا وَتُؤْتُوهَا الْفُقَرَاءَ فَهُوَ خَيْرٌ لَكُمْ» دەپ ئاللا تائالا مانا بۇ ئايەت مۇشۇنداقچۇ دېدى. ئەگەر بۇ زاكاتنىڭ ئۆزىنى مەخپىي قىلىپ، ئۇلار شۇ مەخپىي ھالەتتە شۇ زاكاتنى ئۆزىنىڭكى پۇقارالارغا نېمە قىلغان بولسا، بەرگەن بولسا، مانا بۇنداق بېرىشنىڭكى ئۆزى سىلەر ئۈچۈن نېمە دېدى؟ مانا ياخشى دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە قىلدى؟ مۇشۇنداقچۇ دېدى. مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مانا مۇشۇنداق مەدھىيەلەپ، مۇشۇنداق نېمە قىلدى دېدى. يەنى ئۆزىنىڭكى سەدىقىسىنىڭ ئۆزىنى مەخپىي يوشۇرۇن ھالەتتە كەمبەغەللەرگە بېرىپ، مانا مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ئۇلار ئۈچۈن ياخشى دەپ مەدھىيەلىگەندىكىن، يەنى دېمەك، زاكاتنىڭكى ئۆزىنى، سەدىقىنىڭكى ئۆزىنى، بۇنى قانداق قىلىش كېرەككەن؟ ناھايىتى يوشۇرۇن قىلساق بەكچۇ ئوبدانكەن دەيدۇ. ئەمدى يۇقىرىقى مۇئەللەق بولغان ھەدىسنىڭ ئۆزىدە بىر ئادەم بىر سەدىقىنى بەردى، تۆۋەندە كېلىدۇ. سەدىقىنى بەرگەندىن كېيىن، مانا بۇ ياخشى نېمە بولدى بۇنىڭ چاغ ئۆزىدە. مانا ئۆزىنىڭكى ئوڭ ۋە سول قولى بىر-بىرسىگە قانى بىلمىگەن دەرىجىدە بەردى. دەپ ئاندىن كېيىن بۇ ئادەم مۇشۇنداق يوشۇرۇن قىلدى، ئانداق قىلدى، مۇنداق مەدھىيەلىگەندىن كېيىن، دېمەك، سەدىقە ۋە زاكاتنىڭ ئۆزىنى مانا يوشۇرۇن ھالەتتە بەرسەك، بۇ نېمە ئىكەن، ئۇ ناھايىتى ياخشى ئىكەن دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئايەت ۋە ھەدىستە نېمە قىلىدۇ؟ چىقىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ ئىككى بابقا ئاساسەن، يەنى زاكاتنىڭكى ئۆزىنى ھەم مەخپىي، ھەم يوشۇرۇن بەرسەك، ھەم ئاشكارا بەرسەك نېمە ئىكەن؟ دۇرۇس ئىكەن. بۇنىڭغا قارىتا ئۆلىمالىرىمىز مانا قايسىنى تەرجىھ قىلىدۇ؟ بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە زاكات بولۇپ قالغان بولسا، پەرز بولغان بولسا، ئۇ چاغىمىزدا بۇ زاكات، بۇ پەرز بولغان زاكاتنىڭكى ئۆزىنى ئاشكارا بەرسۇن. چۈنكى ئۇ پەرز. پەرز بولغاندىن كېيىن قالغان ئادەملەرمۇ مانا مۇشۇنداق بېرىدىكەنغۇ دەپ، مانا بېخىللىق قىلىۋاتقان، بەرمەي تۇرۇۋاتقان ياكى شەكلىنىپ قالغان مۇشۇنداق ئادەم بولسا، ئۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئانىڭ تەسىرلىنىپ بېرىشىچۇ مۇمكىن. ئەمما بۇ زاكاتتىن باشقا خەير، ئېھسان، نەپلى سەدىقە بولغان بولسا، مانا بۇنىڭغا قارىتا ئۇ ئادەمگە نىسبەتەن ناھايىتى يوشۇرۇن ھالەتتە بەرگىنى بۇچۇ ياخشى دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنى دېمەك، زاكاتنى ۋە سەدىقىنىڭ ئۆزىنى مەخپىي ۋە يوشۇرۇن بېرىش دۇرۇس. ئەمما يەنە بىر تەرەپتىن شۇ بەرگۈچى بولغان ئادەمگە قاراقلىق. ئەگەر شۇ ئادەمنىڭكى بەرگەن ۋاقتى ئۆزىدە بۇ زاكاتنىڭكى ئۆزىنى يا سەدىقىنىڭكى ئۆزىنى ئەگەر رىباغا سەل يېقىن بولۇپ، كۆڭلىدە شۇنداق بىر ئىش كېچىپ قالىدىغان بولسا، يەنى خەقنىڭكى ئۆزى، ۋاي، ما ئادەم سەدىقە بېرىدىكەن، پۇل بېرىدىكەن، بۇ ئادەم بەك سېخىيكەن، بەك باي ئادەمكەن دەپ، مانا مۇشۇنداق دېسۇن. شۇ ئارقىلىق ئا ئادەمنىڭكى كۆڭلىدە مەن بىر مەرتىبە، مېنىڭكى مەرتىبەم، مېنىڭكى ئابرۇيۇم بېرىپ، مېنى ھۆرمەتلىسۇن. مەن شۇنداق بىر كاتتا ئادەم بولاي دەيدىغانلىق ئەھۋالى بۇ ئادەمدە ناھايىتى ئېغىر ئىكەن. يەنى شۇ ئادەم شۇنداق بولۇپ قېلىشى مۇمكىنكەن. بۇ ئادەم بۇنى بىلىدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمگە نىسبەتەن يوشۇرۇن بېرىش كېرەك. يوشۇرۇن بېرىش كېرەك. ئەمما ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا بەرگۈچى ئادەمگە نىسبەتەن قارىساق، ئۇ ئادەمگە نىسبەتەن بۇنداق بىر ئىش ئۇ ئادەمنىڭ قەلبىگىمۇ كەلمەيدۇ. نىيىتىگىمۇ كەچمەيدۇ. نىيىتىگە كەچمەي بەك خالىس. ئانداق بولغاندىكىن ئىمانى بەك كۈچلۈك. مانا ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمگە نىسبەتەن مەيلى زاكات بولامدۇ، مەيلى خەير ئېھسان نەپلى بولامدۇ، مانا بۇنىڭكى ئۆزىنى بۇ ئادەمنىڭكى ئۆزى قانداق بەرسە، يەنى بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا ئاشكارا بەرگىنىچۇ ياخشى. چۈنكى ئاشكارا بەرگەن ۋاقتىمىزدا قالغان ئىنسانلارنىڭ ئۆزى بۇنىڭدىن مانا ئىبرەت ۋە دەرس ئېلىپ، ئۆگىنىپ، مانا مۇشۇنداق بەرسەك بولىدىكەن دەپ تەسىرلىنىپ بېرىدىغان ئىشچۇ بار. ھەم ماقامغا قارايدىغان ئىش. ئەمدى بېرىدىغان ماقامنىڭ ئۆزى، ئەگەر ئۇنداق بىر زاكات يا خەير ئېھسان پۇل يىغىدىغان بىر ئىش بولمىغان بولسا، بۇنىڭغا قارىتا ئۇنى مەخپىي بېرىش كېرەك. ئەمما بۇ ناھايىتى مۇھىم بىر ۋەقە يۈز بەردى. مۇھىم بىر ۋەقە يۈز بەرگەن ۋاقتى ئۆزىدە، بۇنىڭغا قارىتا ئۇ يەرگە جىق ئىقتىساد كېتىدۇ. ئىقتىساد كەتكەن ۋاقتى ئۆزىدە، مانا ئالدىدا باشلامچى قىلىپ، شۇ ۋاقىت ئۆزىدە ئاشكارا مۇشۇنداق بەرسە، ئۇ ۋاقىت ئۆزىدە، مانا بۇ ئاساسىي مەقسەت زاكاتنى كۆپ يىغىش بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا بۇ قانداق نېمە قىلىش، ئۇنى ئاشكارا بەرگەن ياخشى دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا دەيدۇ ئەمدى. بابۇن ئىزا تەسەددەقە ئەلا غەنىيين ۋە ھۇۋە لا يەئلەم. بۇ بىر بابتۇر. قاچانكى مانا سەدىقە قىلىپ بەرسە بىر ئادەم باي ئادەمگە، ۋاھالۇكى بۇ ئادەم بىلمەيدۇ، ئۇ ئادەم بۇنىڭكى باي ئىكەنلىكىنى. باي ئىكەنلىكىنى بىلمەي تۇرۇپ، ئۇ ئادەمنىڭ ئۆزى بۇنى بېرىپ قالسا، ئۇ چاغ ئۆزىدە بۇ زاكىتى بولامدۇ، بولمامدۇ؟ يا بۇ سەدىقە قىلىپ قالغان بولسا، بۇنىڭغا ساۋاب بېرەمدۇ، بەرمەمدۇ؟ مانا بۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. مانا، بولامدۇ، بولمامدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ يەردە ئىزانىڭكى نېمىسى يوق، شەرت يوق. ئىزانىڭ شەرتى يوق بولغاندىكىن مۇشۇنداق بېرىپ قالسا، ھەدىسكە ئاساسەن بۇ نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ. دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بۇ دۇرۇس بولىدۇ دېگەن گەپنى ئىمام بۇخارىي دېمەسلىكى بۇ يەردە ھەدىس بولغاندىكىن ئاڭلىغان ۋە ئوقۇغان ئادەمنىڭكى ئۆزى مۇشۇ ھەدىسكە نېمە قىلسۇن، ھاۋالىچۇ قىلىپ بىلىۋالسۇن دېمەكچى ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئەبۇ نومان، ئەبۇل يامان. دېدى ئەبۇل يامان، خەۋەر بەردى بىزگە شۇئەيب، دېدى شۇئەيب، ھەدىس بايان قىلدى بىزگە ئەبۇ زىناد. بۇ ئادەم بولسا ئەرەجدىن، ئەرەج بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. دېدى بىر ئادەم، جەزمەن مەن سەدىقە بېرىمەن دېدى. يەنى بىر ئادەمنىڭكى ئۆزى، مەن جەزمەن نېمە قىلىمەن، بۇنىڭ ئۆزىدە مەن سەدىقىچۇ بېرىمەن دېدى. ئەمدى بۇ يەردە سەدىقە بېرىمەن دېگەنلىكنىڭ ئۆزىدىن يا كۈندۈزى ياكى كېچىسىچۇ دېگەن گەپچۇ يوق. باشقا بىر رىۋايەتنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئەمدى مەن نېمە قىلىمەن، جەزمەن كېچىدە مەن بىر سەدىقە قىلىۋاتاي، ناھايىتى مەخپىي، يوشۇرۇن دەپ، مەن مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنى شۇ دېدى. ئەمدى بۇ ئادەم كىم؟ يا ئاللا تائالا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئىلگەركى ئۈممەتتە بولغان ئەھۋالىنى مانا ئۇقتۇردى. ئۇقتۇرۇش ئارقىلىق بۇنى مانا ئۆزىنىڭكى ئۈممىتى بولغان ساھابىلەرگە بۇنى شۇ دەپ بېرىۋاتىدۇ. ياكى بولمايدۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى چۈشىدە بۇنداق بىر ئەھۋاللارنى نېمە قىلدى؟ كۆردى. بۇ كۆرگەندىكى بۇ ئىشنىڭكى ئۆزىنى مانا ئۆزىنىڭكى ساھابىلىرىگە نېمە قىلىۋاتىدۇ؟ دەۋاتىدۇ. يەنى بۇ يەردە يا ئا دېدى، يا ما دېدى دېگەن بىر نېمە يوق، ئوچۇق ئاشكارا رىۋايەت يوق. لېكىن بۇ باشقا بىر رىۋايەتنىڭ ئۆزىدە مانا مۇشۇ مەزمۇندا بىر نېمە بار، ھەدىسلەرچۇ بار. شۇ بىلەن چىقتى بۇ ئادەم ئۆزىنىڭكى سەدىقىسى بىلەن چىقتى ئەمدى. يەنى سەدىقە بېرىۋاتاي دەپ چىققاندىن كېيىن بۇ ئادەم قويدى بۇ سەدىقىنىڭ ئۆزىنى ئوغرىنىڭ قولىغا قويۇپ قالدى. ئوغرىغا بېرىپ قالدى. ئوغرىغا بېرىپ قالغاندىن كېيىن مانا تاڭ ئاتتۇردى بۇ ئوغرىنىڭكى ئەتراپىدىكى كىشىلەرنىڭكى ئۆزى. ھالىتىكى سۆزلەيدۇ ئۇلار سەدىقە بېرىلىپتۇ ئوغرىغا. يەنى بۇ كېچە ئوغرىغا سەدىقە بېرىلىپتۇ دېگەن گەپنى بۇنى نېمە قىلىپ قالدى؟ بۇنى، بۇ گەپنى سۆزلەيدىغان بىر ھالەتچۇ بولدى، ئەزى قوپسا، ھەممە ئادەم مۇشۇنداق بولۇپ كەتكەن. دېگەندىكى بۇ ئادەم قوپۇپ، ئاندىن كېيىن، ئاللاھۇممە لەكەل ھەمد. ئى ئاللا، سەن ئۈچۈن ھەمدى بولسۇن. يەنى مەن نىيىتىمگە ئاساسەن موھتاج، ئېھتىياجى بار يەرنىڭكى ئۆزىگە بېرىمەن دەپتىمەن. دېگەندىكى بۇنىڭغا بولماي، مېنى قانداق قىپتۇ؟ بىر ئوغرىنىڭكى قولىغا بۇ يەرگە قويۇپتىمەن. بۇمۇ سىلىنىڭكى نېمىلىرى بۇ؟ تەقدىرلىرى. سىلىنىڭكى مۇۋەپپەقىيەتلىك قىلىشلىرى بىلەن شۇ بوپتۇ. بولغاندىكى بۇنىڭغىمۇ شۈكرى دەپ، ۋاي نېمە ئۇنداق قىلغان دېمە، يا ئەكە ئانى دېمەستىن، بۇنىڭغا شۈكرى ئېيتىپ، يەنە نېمە دەپتۇ ئۇ ئادەم؟ يەنە جەزمەن، يەنە سەدىقە بېرىمەن، يەنە بىر سەدىقىنى. ئەمدى يەنە بىر سەدىقە بېرىۋاتاي دەپ، شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئۆزىنىڭ سەدىقىسى بىلەن يەنە چىقىپتۇ، ئۆزىنىڭ ئۆيىدىن. چىقىپ، بۇ ئادەم بۇ سەدىقىنىڭ ئۆزىنى بىر زىنا قىلغان پاھىشىنىڭ قولىغا قويۇپ قويۇپتۇ. بىر ئايالنىڭ. شۇنىڭ بىلەن تاڭ ئاتتۇردى دەيدۇ بۇ ئىنسانلار. يەنى پاھىشىنىڭكى ئەتراپىدىكى بار تۇغقانلىرى ۋە ھاكازا ئىنسانلارنىڭكى ئۆزى ھالىدىكى سۆزلىشىدەر ئۇلار. نېمە قىپتۇ؟ ۋاي، سەدىقە بېرىپتۇ، بۈگۈن كېچە زانىيغا سەدىقە بېرىپتۇ ئەمەسمۇ؟ دېگەن گەپنىكى ئۆزى بۇنداق بولدى. بۇ گەپنى ئۆزى بۇ ئادەم ئارىلاشقاندىن كېيىن، بۇ گەپنى يەنە ئۇ ئادەمدىن نېمە قىلىدۇ؟ ئاڭلايدۇ. ئاڭلىغاندىن كېيىن يەنە بۇ ئادەم، ئاللاھۇممە لەكەل ھەمد. مانا ئاللا، مانا ئى ئاللا، سىلىگە پۈتۈن ھەمدىنىكى ھەممە سىلىگە بولسۇن. شۈكرى سىلىگە. مانا مۇشۇ بىر ھېچ بولمىدى دېگەندە بىر پاھىشىنىڭ قولىغا قويسىمۇ، مېنى قولىنى قويۇپلا، مېنى مۇشۇنداق، مېنىڭكى قولۇمنى ئاپىرىپ، سەدىقىنىڭ ئۆزىنى مۇشۇ قويدۇرۇپ قويۇپلا، دەپ بۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق دەيدۇ. دېگەندىن كېيىن يەنە بۇ ئادەم قوپۇپ، يەنە جەزمەن يەنە بىر سەدىقە بېرىمەن دەيدۇ. يەنە بىر سەدىقە بېرىمەن دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئۆزىنىڭكى ئۆيىدىن ئۆزىنىڭ سەدىقىسى بىلەن چىقىدۇ. چىققاندىن كېيىن شۇنىڭ بىلەن قويدى بۇ ئادەم، بالىنى باينىڭ ئىككى قولىغا قويۇپ قويدى. يەنى ئۇنى ناھايىتى مەخپىي قىلغاندىن كېيىن قاراڭغۇنىڭكى ئۆزىدە ئاپىرىپ بىر بايغا قويۇپ بېرىپ قويدى بۇ سەدىقىنى. شۇنىڭ بىلەن تاڭ ئاتتۇرىدۇ بۇ ئادەملەر، باينىڭ ئەتراپىدىكى ئادەملەر، سۆزلىشىدىلەر ئۇلار، ۋاي سەدىقە بېرىلىپتۇ، بۈگۈن كېچە باينىڭ قېشىغا، بايغا سەدىقە بېرىلىپتۇ دېگەن گەپنى نېمە قىلىدۇ؟ بۇ گەپنى ئاڭلايدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن دەيدۇ بۇ ئادەم، ئى ئاللا، مانا سىل ئۈچۈن ھەمدى بولسۇن. نېمىگە ئاساسەن؟ ئوغرىغا، زانىيغا ۋە بايغا. مانا ھەممىسىگە بېرىپتىمەن. بۇنىڭغا ئاساسەن مەن جەزە-پەزە قىلىپ، ۋاي جارقىراپ، بۇ نېمىدۇ، ئەكە سەدىقەمنى مەن قايتىدىن بېرىمەن دېمەستىن، يەنە ئۆزى شۇ مەخپىي ھالەتتە قانداق قىپتۇ بۇ ئادەم؟ يەنە بۇنىڭغا قارىتا يەنە ئاللاغا ھەمدە ئېيتىپتۇ. ئاللا ئۈچۈن رەھمەت ئېيتىپتۇ. ۋاي، بۇمۇ شۈكرى دەپ. شۇ بىلەن كەلتۈرۈلدى. بۇ ئادەمنى، يەنى بۇ ئادەمنىڭ ئۆزىنى كەلتۈرۈلدى ياكى كەلتۈرۈلدى دېگەندىن، يەنى ئاۋۇيەردە دېگىنىمىز ئەگەر بەنى ئىسرائىلنىڭكى دەۋرىدىكى ئەھۋاللارنى يۈز بەرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى باشقا رىۋايەتتە شۇ ئادەمنىڭ ئۆزى بىر پەيغەمبەر ياكى ئەھلى ئىلىمنىڭ قېشىغا كەلدى. بۇ مۇشۇنداق قىپتىمەن، بۇ زاكات بوپتۇمۇ، بولماپتۇمۇ دەپ. ياكى بولمايدۇ، چۈشىدە بولغان بولسا، چۈشىنىڭكى ئۆزىدە بۇ ئادەمگە ئاشۇنداق بىر پەرىشتە، بىر ئادەم كېپتۇ، بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرۈپتۇ، شۇ ئارقىلىق بۇنى شۇ بىلىدۇ ئەمدى. مۇشۇنداق قىپتۇ. كەلتۈرۈلگەندىكى بۇ ئادەمنىڭ ئۆزىنى دېيىلدى بۇ ئادەمگە. ئەمما سېنىڭكى سەدىقىگە، سېنىڭكى مانا ئوغرىغا سەدىقە بېرىشىڭ، كاشكى بۇ ئادەم مانا ئۈمىدكى مانا ئۆزىنى پاك تۇتۇشى مۇمكىن ئوغرىلاش ئىشىدىن. مانا ئۆزىنىڭكى بۇرۇن قىلىۋاتقان ئوغرى بىر كەسپى بارتى. شۇ كەسپىنىڭكى ئۆزىدىن بۇ ئادەم مانا ئاشۇ ئوغرىلىق دېگەن كەسىپنىڭ ئۆزى توختاپ قېلىشى مۇمكىن. بۇنىڭ ئۈچۈن غەم قىلىپ كەتمە، ئەمدى شۈكۈر ئېيتتىڭ، بۇ ئۈچۈن مەقبۇل بولدى. ئەمما زانىيغا كەلسەك، يەنى پاھىشىۋاز ئايالغا كەلسەك، مانا مۇمكىن بۇ ئايال شۇكى ئۆزىنىڭكى زىنا قىلىۋاتقان ئىشىنىڭكى ئۆزىدىن ئۆزىنى پاكلاپ، مانا ئۇ زىنادىن توختاپ قېلىشى مۇمكىن. شۇنىڭكى شۇ بەرگەن ئاشۇ سەدىقانىڭكى سەۋەبىدىن. ئەمما بايغا كەلسەك، باي مانا ئىبرەت ئېلىشى مۇمكىن. ھە، قانداقكەن، مانا مەندىن باشقا شۇنداق ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق سەدىقە بېرىپ تۇرىدىكەن. ئانداق بولغاندىكىن مەنمۇ بەرمىسەم بولمىغۇدەك دەپ بۇنىڭدىن دەرس ۋە ئىبرەت ئېلىپ، شۇنىڭ بىلەن بۇ ئادەم سەدىقە بېرىشى مۇمكىن. ئانداق بولغاندىكىن سېنىڭكى بۇ سەدىقەڭ نېمە بولغان بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنى مەقبۇلچۇ بولغان بولدى، دېدى. فينفق مما آتاه الله. شۇڭا بۇ ئادەم قانداق قىلدى؟ ئىنپاق قىلدى. ئانداق بىر نەرسىدىكى بۇنى ئاللا تائالا بەردى. يەنى بۇ ئادەم مۇشۇنداق دېيىلگەندىن كېيىن ئۇنى يا ئالىم ياكى پەيغەمبەر ياكى چۈشىدە پەرىشتە مۇشۇنداق دېگەندىن كېيىن شۇڭا بۇ ئادەم راھەت بولۇپ، يەنى بۇ ئادەم يەنە توختاپ قالماي، ئاللا بەرگەن مالنىڭكى ئۆزىنى بۇ ئادەم داۋاملىق نېمە قىلىپ تۇردى يەنە؟ سەدىقىچۇ بېرىپ تۇردىكەن. سەدىقە بېرىپ تۇرغاندىكىن، يەنى دېمەك مەن نەگىلا بەرسەم، نەگىلا بەرسەم، بۇ سەدىقىنىڭكى ئۆزى بۇ نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن. يەنى سەدىقىنىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭ نىيىتى خالىس بولغاندىكىن، مەن موھتاج، ئېھتىياجى بار يەرگە بېرىمەن، ئوبدان يەرگە، رەسمىي كەمبەغەللىك دېگەندىكىن، بۇنداق بىر يەر چىقماي، باشقا بىر يەر چىقىپ قالغان بولسا، بۇ ئادەمنىڭكى ھەم نىيىتى ھەم ئەمەلىيىتى. نىيىتىگە ئاساسەن نېمە قىلىنغان گەپ؟ ئاساسەن ساۋاب، جازا بۇ يەردىچۇ بولغان گەپ. ئۇنداق بولغاندىكىن نىيىتى ئاشۇ يەردە نىيەت قىلغاندىكىن، ئۇنداق بولغاندىكىن نىيەتكە ئاساسەن بۇ ئىشى بېرىلىپ بولدى. بۇ نېمە ئۇ؟ مەقبۇل دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ھەدىسنى نېمە قىلدى؟ بۇنىچۇ دېدى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭدا ئاساسەن بۇ زاكاتمۇ ياكى سەدىقىمۇ؟ بۇنى قارىغان ۋاقىت ئۆزىدە، مانا بايدىن باشقا ئادەمنىڭكى ئۆزىگە، مەيلى زاكات بولامدۇ، مەيلى سەدىقە بولامدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا بەرسە بۇ نېمە؟ دۇرۇس. چۈنكى ئوغرى دېگەن ئۇ كەمبەغەل، يەي دېسە يوق، بالا-ۋاقىسى يا، بۇنىڭغا بىر نەرسە، ئېلىپ مۇنداق قىلىپ بېرەي دېسە، بۇنىڭغا نېمە يوق؟ ئامال يوق. يەنى كەمبەغەل. شۇ يۈزلۈك نېمە قىلىدۇ؟ ئوغرىلىق قىلىدۇ. ئەمما مانا زانىي بولغان پاھىشىۋاز ئايالمۇچۇ، مانا باقىدىغان، مانا بىر نەرسە يوق. شۇ ئارقىلىق مانا بۇ ئايالنىڭكى ئۆزى پاھىشىۋاز قىلىدۇ. يەنى دېمەك، بۇمۇ بىر كەمبەغەل. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن مەيلى زاكات بولامدۇ پەرز، مەيلى نەپلى بولامدۇ، بۇ دۇرۇس. ئەمما بايغا كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ دۇرۇسچۇ ئەمەس. بايغا، باينىڭكى ئۆزىگە زاكاتنى بېرىشنىڭكى ئۆزى بۇ دۇرۇس بولمايدۇ. ھەم باينىڭكى ئۆزى ئەگەر ئۇنى ئېلىپ قالغان بولسا، ئۇقۇپ قالغان بولسا، بۇنى ئالماسلىقى كېرەك. ئەمما باينىڭ ئۆزى زاكاتتىن باشقا نەپلە، خەير ئېھسان، بۇنداق بىر نەرسە بولغان بولسا، بۇنى بەرگەن بولسا بىر ئادەم، بۇ دۇرۇس بولىدۇ. ئەمما زاكاتچۇ دۇرۇسچۇ بولمايدۇ. مانا بۇنىڭكى مەزمۇنى ئىككى تەرەپكىچە قارىتىلىدۇ. يەنى سەدىقە ۋە زاكات، مانا نەگىلىك بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بەرسەك دۇرۇس بولىدىغان ئادەم بار. ئەمما سەدىقە دۇرۇس بولىدىغان، ئەمما زاكات دۇرۇس بولمايدىغان ئىنسانلار بار، بۇ كىم؟ باي. چۈنكى باي دېگەن گەپ نېمە ئۇ؟ زاكاتنى ئېلىشقا ئەمەس، ئۇ ئادەمنىڭ ئۆزى زاكاتنى بېرىشكە مۇكەللەپ بولغان ئىنسان دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ زاكاتنى ئېلىشقا نېمە بولمايدۇ؟ دۇرۇس بولمايدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزى مۇشۇنداق بايغا بېرىپ كەپتۇ دەپ ئۇقۇپ قالغان بولسا، ئۇ ئادەم بۇ زاكاتنىڭكى ئۆزىنى ئۇ ئادەمگە دەپ ياكى بولمايدۇ. ئۇنىڭ بەرگەننىڭ ئۆزىنى خەير ئېھسان دەپ نىيەت قىلىۋېتىپ، يەنە باشقىدىن نېمە قىلىش كېرەك؟ ئۇنى بېرىش كېرەك. چۈنكى قۇرئانى كەرىمدە زاكاتنى سەرپ قىلىدىغان يەرنىڭ ئۆزى سەككىز ئورۇن. سەككىز ئورۇننىڭكى ئىچىدە بايچۇ يوق. مانا ئىسلام دىنىمىزدا باي بولغان ئادەمنىڭ ئۆزى ئېلىش ئەمەس، بېرىش ۋاجىپ بولىدۇ. مانا بۇنىڭغا ئاساسەن، مانا مۇشتاقچۇ قىلىشچۇ كېرەك دەپ ئۆلىمالىرىمىز مۇشتاق نېمە قىلىدۇ؟ بۇنىڭغا قارايدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭدا ئەمدى يەنە بىر دەرسنىڭكى ئۆزى، يەنى دېمەك، سەدىقە بولامدۇ، مەيلى زاكات بولامدۇ، بۇنىڭكى مەخپىي قىلىشتىكى مۇشۇنداق نېمىسى بار، پايدىسى بار. مانا مۇشۇنداق پايدىسى باركى، بۇ ئادەمنىڭكى نىيىتى خالىس، مانا رىبادىن خايا نېمە، خالىي، مانا مۇشۇنداق بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن، مانا بۇ نېمە ئىكەن، زاكاتنىڭكى ئۆزى يا سەدىقىنىڭ ئۆزىنى يوشۇرۇن قىلسا بەك كاتتا ئىشچۇ بولىدىكەن دەپ، مۇشۇ گەپنىچۇ قىلىدۇ ئەمدى. بابۇن ئىزا تەسەددەقە ئەلا ئىبنىھى ۋە ھۇۋە لا يەشئۇر. بۇ بىر بابتۇر. قاچانكى سەدىقە قىلىپ بەرسە بۇ ئادەم ئۆزىنىڭ ئوغلىغا، ئۆزىنىڭكى پۇشتىدا چۈشكەن بىر بالىسىغا سەدىقىنىچۇ بېرىپتۇ. ۋە ئۇنىڭكى بۇ ئادەم نېمە قىلمايدىكەن، بۇنى بىلمەيدىكەن. بىلمىگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قانداق بولىدۇ؟ مانا، دۇرۇس بولامدۇ، بولمامدۇ؟ مانا بۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئاساسەن بۇ گەپنى قويۇشى، چۈنكى سەلەپلەرنىڭكى زامانىدا، بولۇپمۇ ساھابىلەرنىڭكى زامانىدا زاكاتنىڭكى ئۆزىنى ناھايىتى مەخپىي قىلىدۇ بۇلار. ئاشۇ كېچىدە، ئاشۇ قاراڭغۇدا كىم كىم ئىكەنلىكىنى ئۇقۇپ بولالماي، ئاشۇنداق تۇرغان ۋاقتى ئۆزىدە مۇنداق قاراپ، مۇنداق كىيىم-كېچەك يا مېڭىش-تۇرۇش قاراپ ياكى ئۆيلىرى قاراپ يا ئۇقۇپ قويۇپ، مانا شۇ قىلىش ئارقىلىق ئۇ چاغنىڭ ئۆزىدە موككىدا بۇنداق بېرىدىغان ئىشنى چۇ قىلىتتى. مانا مۇشۇنداق خالىستى بۇ ئادەملەر. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە مۇھەممەد ئىبن يۈسۈپ، دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلدى بىزگە ئىسرائىل، دېدى ئىسرائىل، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مانا ئەبۇل جۇۋەيرىيە. شۇنداق دەپكى، جەزمەن مەئەن ئىبن يەزىد رازىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ھەدىس بايان قىلىپ بەردى مەئەن شۇ جۇۋەيرىيەگە، شۇنداق ھەدىس بايان قىلىپ بەردى. دېدى بۇ مەن. مانا بەيئەت قىلدىم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مەن، ئاتام ۋە دادام. مانا ئىككىلىمىز، يەنى ئۈچىلىمىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بەيئەت قىلدۇق. يەنى ئىسلام دىنىغا كىرىپ، ھەممىمىز، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدۇق؟ قول بەردۇق. قول بېرىپ، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەپ، مانا ناماز ئوقۇيمەن، زاكات بېرىمەن، روزا، ھەج تۇتىمەن، ئۇنىڭدىن باشقا سىلىنىڭ گەپلىرىنى ئاڭلايمىز. نېمە دېسە شۇنىڭغا بۇيرۇغان بولسا، بۇنىڭغا ماڭىمىز دەپ مۇشۇنداق نېمە قىلدۇق؟ بەيئەتچۇ قىلدۇق. شۇنىڭ بىلەن ۋە خەتەبە ئەلەييە. ۋە ئۆلەپ قويدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ماڭا نېمە قىلىپ قويدى؟ لايىقچۇ بولدى. مانا لايىق بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا گەپ بېرىپ، مانا بۇ ئوغلۇڭنىڭكى ئۆزىنى مۇشۇنداق نېمە قىلىپ قويدى، مانا ئۆلەپ قويدى دەپ مۇشۇنداق دېدى. دەپ شۇنىڭ بىلەن نىكاھ قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىچۇ نىكاھچۇ قىلىپ قويدى. مېنى ئۆلەپ قويدى دەيدۇ. ئۆلەپ قويغاندىن كېيىن، ۋە خاسەمتۇ ئىلەي. شۇ بىلەن ياكى بولمايدۇ خەتەبە ئەلەييە دېگەن گەپ. يەنى مېنىڭكى ئۆزىنى مېنىڭ ئاتام. يا خەتەبەنىڭكى پائىلنىڭ ئۆزىنى مېنىڭ ئاتىسىغا قارىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەننىڭكى ئاتىسى، يەنى يەزىد. ئۇ چاغنىڭ ئۆزىدە ماڭا بىر لايىق بولۇپ، لايىق تېپىپ، شۇنىڭ بىلەن مېنى ئۆلەپ قويدى. ئۆلەپ قويغاندىن كېيىن، مەن داۋالىشىپ قالدۇق. مانا مەن مەھكىمىگە بەردىم. شۇ كىمنى؟ ئاتامنى. مەھكىمىگە بەردىم دەيدۇ. قانداق دېسە، ۋە بىرتى يەزىدنىڭكى ئاتىسى چىقارغان ئىدى. 1000 دىنارنىڭكى ئۇنى سەدىقە بەردى. سەدىقە بەرگەن 1000 دىنارنى مەن ئۆزىدىن چىقىرىپ، يېنىدىن يا ئۆيدىن مەن بېرىمەن دەپ سەدىقە ئەچىقىپ مۇشۇنداق چىققان ئىدى. شۇنىڭ بىلەن بۇ ئادەم بۇ زاكاتنىڭكى ئۆزىنى مانا بىر مەسچىتتىكى بىر ئادەمگە قويۇپ قويۇپتۇ. يەنى بىر ئادەمنىڭ ئۆزى مەسچىتكە كىرگەندە شۇ كوچىغا ئاپىرىپ شۇ قويۇپتۇ. قويغاندىن كېيىن شۇ بىلەن كەلدىم مەن دەيدۇ ئەمدى. مەن. ئاتىسى ھېكايە قىلىپ، ئارقىدا مانا ئۆزىنى دەۋاتىدۇ ئەمدى. شۇ بىلەن مەن كەلدىم، مەن بۇ زاكاتنى مۇشۇ قويۇپ قويغاندىن كېيىن بىر غەرىب بىزگە ئالسۇن دەپ قويۇپتۇ ئاتىسى. شۇ بىلەن مەن كەلدىم مەسچىتكە، شۇ بىلەن بۇ زاكاتنى مەن ئالدىم. ئاقالغاندىن كېيىن بۇ زاكاتنى ئۆزىنى مەن شۇنى شۇ ئېلىپ كەلدىم، نېمە، شۇ زاكات ئاتامنىڭ قېشىغا. ئۆيگە دەيدۇ. ئېلىپ كەلگەندىن كېيىن دېدى ئاتىسى. قەسەم ئاللاغىكى، مەن سېنى ئىرادە قىلمىغانتىم. مەن بۇ نەرسىنىڭكى ئۆزىنى، سەدىقىنىڭ ئۆزىنى مەسچىتكە قويۇشتا مەن سېنى ئالىدۇ دەپ ئىرادە قىلمىغان. دېگەندىكى شۇنىڭ بىلەن مانا ئاتامنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا نېمە قىلدۇق؟ داۋالىشىپ شۇ باردۇق. شۇنىڭ داۋا قىلىپ ئاپاردىم. ئاتام دەيدۇ، زاكاتنى بەر دەيدۇ. نەرسىنى بەرمە، ساڭا دەپ بەرمىگەن دەيدۇ. دەيدۇ، ياق دەيدۇ. شۇنىڭ بىلەن تالىشىپ ئىككىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا بېرىپتۇ. قېرىپ بارغاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لەكە ما نەۋەيتە يا يەزىد. مانا، ھەي يەزىد، ساڭا نىيەت قىلغان نەرسە بوپ بولدى. سەن نىيىتىڭ نېمىتى؟ غېرىب، مىسكىن، بىچارە بولغان ئادەمنىڭ ئۆزىگە بېرىمەن دېگەنتىڭ. نىيەتكە ئاساسەن، ئاللا تائالا مانا بۇ ساۋابنى ساڭا نېمە قىلىپ بولدى؟ بېرىپ بولدى. بۇ نېمە قىلىپ بولدى؟ نىيەتكە ئاساسەن بېرىپ بولدى. بۇ قارىغان چاغدا زاكات پەرزچۇ ئەمەس. ئەمدى ۋە ساڭا، ھەي مەن، سەن ئالغان نەرسە ساڭا. يەنى سەن ئېپسەن ئانى، بىر ياخشى ئوبدان نەرسە ئوخشايدۇ دەپ. ئانداق بولغاندىن كېيىن ساڭىچۇ دۇرۇس بولىدۇ. بۇ نېمە بولغاندىن كېيىن؟ نەپلى سەدىقە بولغاندىن كېيىن دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ بۇنىڭدا دېدى. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەرنىڭكى ئۆزىدە ئەسلىدە زاكاتنىڭكى دۇرۇس بولمايدىغان يەرلىرى بار. دۇرۇس قانداق يەرگە بولمايدۇ؟ ئەر-ئايال. مانا ئۆزىنىڭكى پۇشتىدىن چۈشكەن بالىۋاقىلىرىغا بېرىش قەتئىيچۇ دۇرۇسچۇ ئەمەس. بۇنى نېمە قىلىش كېرەك؟ بۇنىچۇ بىلىشىمىز كېرەك. ئەمدى ئۇنىڭدىن باشقا ھازىرقى دەۋرىمىزنىڭكى ئۆزىدە مانا ھاشىمىي دەيدىغان پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن پۇشتىدىن بولغان، نەسلىدىن بولغان ئىنسانلارغا بېرىلمەيدۇ. ئۇنىڭدىن باشقا مانا نېمىگە بېرىلمەيدۇ؟ ئۇنىڭدىن باشقا بايلارغا بېرىلمەيدۇ. شۇنىڭدەك ئۇ زاكاتنىڭ ئۆزى كاپىرلارغا بېرىلمەيدۇ، مۇشرىكلارغىچۇ بېرىلمەيدۇ. ئۇنىڭدىن باشقا ئىسلام دىنىغا زىت ھەرىكەت قىلىۋاتقان، ئىسلام دىنىنىڭكى مۇسۇلمانلارنىڭ ئەخلاقىنى، ئىدىيىسىنى، ئېڭىنى، ئېتىقادىنى ۋە ئىبادىتىنى بۇزىدىغان، شۇ بۇزۇشقا ھەرىكەت قىلىدىغان ئورۇن ۋە شەخسلەرگە ۋە يەرلەرگە بېرىشكىچۇ بولمايدۇ. زاكاتنىڭكى مانا مۇشۇنداق نېمىسى بار، نەرسىلىرىچۇ بار. ئەمما زاكاتتىن باشقا نەپلى نەرسە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كەڭرى. ئۇ نېمە ئۇ كەڭرى؟ مەيلى ئۆزىنىڭ ئايالىغا بېرەمدۇ، ئۆزىنىڭ بالىۋاقىسىغا بېرەمدۇ، يا بايغا بېرەمدۇ، يا ئۇ يەرگە بېرەمدۇ، بۇ يەرگە بېرەمدۇ، ئۇ ئۆزىنىڭ ئىشى. ئەمدى ئۆزىنىڭ ئىشى بولغاندىن كېيىن، چۈنكى خەير ئېھسان قىلغان بولغاندىن كېيىن، ھەر بىر ئادەم ئۆزىنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدىكى بېقىشقا مۇكەللەپ بولغان ئادەمگە، ئايالى، بالىۋاقىلىرى دېگەن بۇنداق بىر ئادەمگە مۇشۇ نەرسىنى تېپىپ، ئىشلەپ، تېپىپ ئاشقان نەرسىنىڭ ھەممىسى نېمە بولىدۇ؟ سەدىقە بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ نەپلى سەدىقە. بۇ نېمە ئۇ؟ سەدىقە. ئانداق بولغاندىكىن، مانا بۇنداق بىر ئەھۋاللارنىڭ ئۆزىدە، مانا مۇشۇنداق بەرسە نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىستىكى ئۆزىدە، بۇ يەردە ئەمدى ھېلىقى باشتا، ۋە خەتەبە ئەلەييە دەيدۇ. خەتەبە ئەلەييە دەپ ئەلا كەلگەن ۋاقىت ئۆزىدە ماڭا بىر ئادەمنىڭكى قىزىنى مانا ئېلىپ بېرىشكە نېمە بولدى؟ لايىق بولدى. مەن ما ئادەمگە ما بىر بالىنىڭ، بىر ئادەمنىڭ قىزى بار، ئېلىپ بېرەي دېگەن بولدى دېگەن گەپ ئەمدى. يەنى مېنى ئۆيلەپ قويماقچى بولدى دېگەنچۇ گەپ بولدى. بابۇ سەدەقەتى بىل يەمىنى. بۇ سەدىقە بېرىشنىڭكى بابىدۇر، ئوڭ قول بىلەن. يەنى ئوڭ قول بىلەن بىر ئادەم سەدىقىنى بەرسە، بۇنىڭكى ھۆكمى قانداق بولىدۇ؟ دۇرۇس بولامدۇ، ياخشى بولامدۇ، مانا قانداق بولىدۇ؟ مانا بۇنىڭ ئۈستىدىكى نېمە باب بۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مۇسەددەد. دېدى مۇسەددەد، ھەدىس بايان قىلىپ بىزگە يەھيا، يەھيا بولسا ئۇبەيدۇللادىن، دېدى ئۇبەيدۇللا. ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا خۇبەيب ئىبن ئابدۇراھمان، بۇ ئادەم بولسا ھەپس ئىبن ئاسىمدىن. بۇ ئادەم بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. بۇ ئادەم بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەتتە تۈرلۈك ئىنسان بار. سايە بېرىدۇ بۇ كىشىگە ئاللا تائالا، مانا ئۆزىنىڭكى سايىسىدىكى، ئۆزىنىڭ سايىسى سايە بېرىدۇ. قاچان؟ ئۇ بىر كۈندىكى سايە يوق. پەقەت ئاللانىڭكى سايىسى بار كۈننىڭكى ئۆزىدە بىر كۈن بار. شۇ كۈننىڭكى ئۆزىدە يەتتە تۈرلۈك ئىنسانلارغا ئاللا تەييارلاپ قويغان بىر سايە بار. شۇ كۈنلەرنىڭ ئۆزىدە ئۇ ئادەملەرگە سايىچۇ بېرىدۇ. شۇ يەتتە تۈرلۈك ئىنسانلارغا دېدى. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزى يۇقىرىدا نېمە قىلىپ كەتتى بۇ؟ ئۆتۈپ كەتتى. يۇقىرىقى كىتابۇل ئىلىم دېگەن مۇشۇ بابنىڭ ئۆزىدە. ئەمدى يەنە بۇ ھەدىسنىڭكى ئۆزى رىۋايەت قىلىشى، مانا ئوڭ قول بېرىپ، سول قول ئۇقماسلىق دېگەن مەزمۇن چىقىدۇ. چىققاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئىمام بۇخارىي ما ھەدىسنى، ئەمدى ئۇنى بىرسىگە ئاندىن كېيىن راۋىينىڭكى سەنەد ئوخشىمايدۇ. شۇنىڭ بىلەن مەتنى ئوخشىسىمۇ، بۇنى يەنە نېمە قىلىدۇ؟ قايتا تەكرار قىلىدۇ. بۇ يەردە بىز، بۇ يەردە ساي دېگەن نېمە دېگەن ۋاقىت ئۆزىدە، يەنى ئەمەلىيەتتە شۇنداق بىر ساي بولۇشى مۇمكىن ئۇ كۈننىڭكى ئۆزىدە. مانا ئاللا ھەممىگە قادىر بولغاندىن كېيىن ئاشتاق قىلىشى مۇمكىن. ئۇ كۈننىڭ ئۆزىدە ساي دەيدىغان بۇ يەر شارى تۇرغان يەرنىڭ ئۆزىدە ھەممىسى تۈپتۈزلەڭ بولۇپ كېتىدۇ. بۇ يەردە تاغ يوق، ئۇ يەردە ئوي-دوڭغۇر يوق، ياكى بولمايدۇ دېڭىز يوق، ياكى بولمايدۇ بىر دەرەخ دېگەن بىر نەرسە يوق. ھەممە تۈپتۈز بولۇپ، مانا قۇياشنىڭ ئۆزى بىزگە ئەڭ يېقىن دەرىجىدە بولۇپ، يەنى نەيزە ئۇيدۇرىدىغان دەرىجىگە كېلىپ قالىدۇ. كېلىپ قالغاندىن كېيىن بۇ يەردە ئەمدى سوتلاپ بولغۇچە 500 مىڭ يىل مۇشۇنداق ۋاقىتچە ئۆتىدۇ. ئۆتكەندىن كېيىن مانا شۇ ۋاقىت ئۆزىدە ھەممە ئادەمنىڭكى كۈنى بېشىغا مۇشۇنداق ئېغىر كۈن چۈشىدۇ. ئېغىر كۈن چۈشكەن ۋاقىت ئۆزىدە مانا قانداق بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ما دۇنيادا يەتتە تۈرلۈك بىر ئىنسان بار، شۇ ئادەم شۇ خىل ئىشنى قىلغان بولسا، ئۇ دۇنيادا شۇ سايىدا ئاللا تائالا سايە بېرىدۇ. ئۇ بىر گەپ. ئۇنىڭدىكى يا ئۆزى رەھمەت قىلىپ، بۇ ئادەمنى بۇ ئازاب ئوقۇبەتلەرنىڭ ئۆزىدە شۇ كۈننىڭ ئۆزىچە نېمە قىلىپ قالىدۇ، ساقلاپ قالىدۇ دەپ نېمە قىلىمىز، ئۇ چاغدا مەنىچۇ ئېيتىمىز. ئېيتىپ مانا ئۇنىڭكى بىرسى، ئەي ئىمامۇن ئەدلۇن. يەنى بىر باشلىقكى ئۇ نېمە ئۇ؟ ئادىل. يەنى ناھايىتى ئەدىل دېگەن بۇ مەسدەر، يەنى ئىسىم. بىر ئىمامكى ئەدىل دېگەن ئەينەن ئەدىل ئىدى. بۇ مۇبالىغە. يەنى ئادالەت قىلغۇچى دېگەن بىر گەپ، ئۇ ئادەمنىڭ ئۆزىدە ئەدىلدۇر دېگەن گەپ، ئەينەن بۇ ئادەم سۆزىدە، نىيىتىدە، ھەممە يەردە ئەدىللىكى بولۇپ، ناھايىتى توغرا ئىش قىلىدۇ دېگەن گەپ. يەنى خەلق ئوتتۇرىسىدا ھۆكۈم قىلىشتا، مانا مۇئامىلە قىلىشتا، ئۇلارنى ئانداق قىل، مانداق قىل دېيىشنىڭ ئۆزىدە ھەممىسى ئەدىل ئىشتا نېمە قىلىدۇ؟ ئادالەت ئىشچۇ قىلىدۇ. مانا مۇشۇ كىشىنىڭ ئۆزىگە ئاللا تائالا قىيامەتتە مانا سايىچۇ بېرىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن بىر ياشكى، مانا ئۆسۈپ يېتىلدى بۇ ياش ئاللانىڭكى نېمىغا، ئاللاغا ئىبادەت قىلىشتا. مانا ئاللاغا ئىبادەت قىلىشتا ياش ئادەمنىڭكى ئۆزى نېمە قىلدى بۇ يەردە؟ پەقەت ياش ۋاقىتتىن تارتىپ، ياش ۋاقىتتىن تارتىپ تا ئۆلگەنگە قەدەر ئاللاغا نېمە قىلدى؟ بۇ ئادەمنىڭكى ئۆزى بولۇپمۇ ياش ۋاقىتتا ئۆزىدە ئاللاغا شۇ ئىبادەت قىلدى. يەنى ئاللاغا ئىبادەت قىلىپ، ئاللا نېمىنى توسقان بولسا شۇنى قىلمىدى، نېمىنى بۇيرۇغان بولسا شۇنىچۇ قىلدى. تەقۋا مۇتتەقىچۇ بولدى. مانا مۇشۇ ياش بالىلار. بۇ يەردە نېمە ئۈچۈن ياشنى دەيدۇ دېسە، چۈنكى ئىنساننىڭكى ياشلىق دەۋرى دېگەن رەسمىي بۇ ھەر ئەتراپقا شۇنداق قىزىقىپ تۇرىدىغان، ئۇ چاغدا ئالدى-ئارقىنى ئويلىمايدىغان مۇشۇنداق ناھايىتى خەتەر ۋاقىت. خەتەر ۋاقىت بولغاندىكىن شۇ ۋاقىت ئۆزىدە شۇنداق نەپسى يامان، مانا ھەممە نەرسە شۇنداق ئېتىلىپ تۇرغان، شەھۋىتى ۋە باشقا نەرسە ئۆزى نېمە بولا دەپ ھەممىگە قىزىقىپ تۇرىدىغان بىر ۋاقىت. مانا شۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ مانا نەپسىنىڭكى ئارقىغا كىرىپ، ئۇنداق قىلما، يەي، مەن ئاللا توستى مانى، ھارام قىلدى، مەن بۇنى قىلسامچۇ بولمايدۇ، ناماز ئوقۇي، مانا مەسچىت چىققان دېگەنلىدەك مۇشۇنداق ياش چىققان بولسا، ئاللا بۇنىڭكى مۇكاپاتى، بۇنىڭ مۇكاپاتىغا قانداق قىلىدۇ؟ ئۆلگەندىن كېيىن شۇ سايىچۇ بېرىدۇ. يەنە بىرسى ئالىدىكى بىر ئادەمكى، بۇ ئادەمنىڭكى قەلبى مەسچىتكە مۇئەللەقتۇر. يەنى مەسچىتلەرگە مۇئەللەق. يەنى ئۆزى ئۇ يەردە، بۇ يەردە بولسىمۇ، لېكىن قەلبى داۋاملىق مانا نامازنى مەن مەسچىتتە ئوقۇسام بولاتتى. مانا قانداق ۋاقىت مەسچىتتە ئوقۇيالمايمەن، شۇ ئوقۇيالمەن دەپ مۇشۇ ئىشنى داۋاملىق خىيال قىلىپ تۇرىدۇ. مانا بۇ ئادەمگە نېمە بېرىدۇ؟ ئاللا تائالا سايىچۇ بېرىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ئىككى ئادەمكى، مانا دوست بولۇشتى بۇ ئىككى ئادەم ئاللا ھەققىدە. ئاللانى دەپ دوست بولۇشتى. يا پۇلى، ئابرۇيى، ئىناۋەت، ھوقۇق ياكى مۇشتۇمى بار، گېپى بار ئەمەس. داسقىنى بار ئەمەس. ئوبدان ئادەمنى قىچقىرىپ تۇرىدۇ ئۆيگە. مۇشۇنداق مېھمان قىلىپ تۇرىدۇ دېگەنلىك ئەمەس. پەقەت بۇ يەردە ئاللا ئۈچۈن ئىككى ئادەم دوست بوپتۇ. يەنى ئاللا ئۈچۈن نېمە دېگەن گەپ؟ يەنى بۇ ئادەم ئۆزى ئاللا بۇيرۇغاننى قىلىدىكەن. مانا توسقان ئۈچۈن يانىدىكەن. تەقۋا، مۇتتەقى، سالىھ بولغان كىشى ئىكەن. دەپ، بۇ ئادەم شۇنى ئاساس قىپتۇ. يەنى بىر مۇسۇلمانكەن، ياخشى كىشىكەن دەپ دوست بوپتۇ. دوست بولۇش ئارقىلىق ئاندىن كېيىن بىر-بىرسىگە يوقلىشىپ، بىر-بىرسىگە ئاغىنە بولۇپ، بېرىپ كېلىشىپ، ھەدىيە قىلىشىپ، بىر-بىرسىگە سوئال-ئەھۋال سورىشىپ، مۇشۇنداقچە ئۆتۈپتۇ. ئۆتۈپ، ئاندىن كېيىن يەنە بۇ ئادەمنىڭ ئۆيىنە شۇ بىر يەر كەلگەندىمۇ ئاللانى دەپ كېپتۇ. ئايرىلىپ كەتكەن ۋاقتى ئۆزىدىمۇ ئاللانى دەپ ئايرىلىپ كېتىپتۇ. مانا، بۇ يەر كەلگەن ۋاقىتتا ئاللا مۇشۇنداق دېگەنتى، ئىتتىپاق بولۇڭلار، بىرلىك بولۇڭلار دەپتى. مەن ئۆز ئىشىمنى قىلماي، بىرلىكتە قالاي. ۋە ئايرىلىپ كەتكەن ۋاقتى ئۆزىدە بۇ ئادەم خاتا ئىشنى قىلىپ قويدى. مانا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا مۇشۇنداق دېگەن. ئۇنداق بولغاندىكىن قىلما دېگەن ئىشنى قىلىپ قالدى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا دوست بولمايمەن دېگەن مۇشۇنداق ئىدىيەدە بۇ ئىككىيلەن دوست بوپتۇ. مانا مۇشۇنداق دوست بولغان بولسا، بۇ كىشىگىمۇ يەنە ئاللا تائالا مانا ئاشۇ سايە يوق كۈنلەرنىڭكى ئۆزىدە ئاللا تائالا ئۇنىڭغا سايە بېرىپ، ئۇنداق ئازاب ئوقۇبەت، ئۇنىڭداق مانا ئۇ كۈنلەرنىڭ ئۆزىدە ھەممە ئادەم تەلەپ، شۇ بەزەنلىرى ئەمدى چۆكۈپ كېتىدۇ، بەزەنلىرى مانا مۇشۇ ئۆزى قېشىغا كەلگۈچە كېتىدۇ، بەزەنلىرى بۇرنىغا كەلگۈچە، ئاغزىغا كەلگۈچە، بوينىغا كەلگۈچە، كۆكسىگە كەلگۈچە، تىزىغا كەلگۈچە دەيدىغان مۇشۇنداق نېمە بار؟ رىۋايەت بار. شۇنداق نەرسىنىڭ ئىچىدە تۇرىدىغان گەپ. كۈن مۇشۇنداق يېقىن. ئۇنداق بولغاندىكىن شۇ كۈنلەرنىڭ ئۆزىدە مانا مۇشۇ دۇنيادا ئاشۇنداق دوست بولغان بولسا، مانا بۇلارغا ئاللا تائالا مۇشۇنداقچۇ نېمە قىلىدۇ، ئۇنداق ئازاب ئۇلارغىچۇ بولمايدۇ ئەمدى. ئەمدى يەنە بىرسى، بىر ئادەمكى، بۇ ئادەمنىڭ ئۆزى بىر ئايال، قىچىرىپتىكى مەنسەپ ۋە گۈزەلنىڭ ئىگىسى بولغان ئايال. يەنى مەنسەپنىڭ ئىگىسىكى، بۇنىڭكى جەمەتى نېمە ئىكەن؟ ئاقسۆڭەك. يەنى جەمەتىدىن تارتىپ باي، پۇلدار، ناھايىتى ياخشى، پەزىلەتلىك ئائىلىدە چوڭ بوپتۇ. بۇنداق دېيىشنىڭ ئۆزى نېمە ئۈچۈن؟ مەنسەپ ۋە جامال دېگەن جامال گۈزەل بولسا ھەممە ئادەم قىزىقىدۇ. ئەمدى بۇ ئايالنىڭكى ئۆزى، بۇ شۇنداق ئالىي، مۇشۇنداق تۇرمۇشتا ياشاۋاتقان بىر ئائىلىنىڭ ئۆزى چوڭ بولغان ئايال بىلەن تۆۋەن دەرىجىدە ياشاۋاتقان بىر چوڭ بولغان قىز بالىنىڭ پەرقى بار. چۈنكى بۇ ئالىي تۇرمۇشتا چوڭ بولغان بۇنداق بىر قىز بالىنىڭ ئۆزى مانا ھەممە تەرەپتىن كېلىشكەن، بەدەنلىرىمۇ شۇنداق، شۇنداق ئاق، يۈزى ھەممە تەرەپتىن ناھايىتى ئەر كىشىنىڭكى دىققىتىنى قوزغايدىغان بۇنداق بىر ھالەت بولىدۇ. تارتىدىغان بىر ھالەت بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، يەنە بىر تەرەپتىكىچۇ، ئۇ دېگەن كىيىم كەيسە بولىدۇ، يۇيۇپ تاراپ قىلىدىغان ئىش بىلەنمۇ يوق. شۇنداق يۈرىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇنداق ئايال بىر ئادەمنى نېمە قىپتۇ؟ قىچىرىپتۇ. بۇ يەردە قىچىرىپتۇ دېگەننىڭ ئۆزىدىن ئۆزى بىۋاسىتە ياكى كەل دەپتۇ. ياكى ئىشارەت قىپتۇ. ياكى بولمايدۇ. ئۆزى قىچىرىپتۇ دېگىنى، يەنى ئاياللار، ئەرلەرنىڭكى، شۇ يەردە شۇ بالىنىڭكى دىققىتىنى، شەھۋىتىنى قوزغايدىغان ئىش ھەرىكەتنىچۇ قىپتۇ. مانا ھازىرقى دەۋردەك. قانداق قىپتۇ مانا؟ مانا ئېشەك قىلمايدىغان قىلىقلارنىچۇ مۇشتاقچۇ قىپتۇ. ئەرلەرنىڭ ئالدىدا. سۆزى بولامدۇ، ھەرىكىتى بولامدۇ؟ مۇشۇنداق قىلغان ۋاقتى ئۆزىدە دەپتىكى ئۇ ئادەم نېمە دەپتۇ؟ ئىننى ئەخافۇللا. مەن ئاللادىن قورقىمەن. ئەمدى ئوچۇق ئاشكارا دېگەن ۋاقتى ئۆزىدە مەن قورقىمەن دەپ ئۆزى كەلمەپتۇ. ئەمما ئۇ ئوچۇق ئاشكارا دەپ ئۇنداق دېمەي، ئۆزىنىڭ ھەرىكىتى، قىلىقى يا سۈرەت ياكى گەپ قىلىش دېگەنلىدەك مۇشۇنداق ئىشلارنى قىلىپ، ئۆزىگە دەۋەت، يەنى چاقىرىپ، مۇشۇنداق قىلسا، ئۇ ئادەم ئۆزىنىڭ كۆڭلىدە، مەن ئاللادىن قورقىمەن، مەن بۇ ئىشنى قىلسام بولمايدۇ دەپ ئۆزىنى توختىتىۋەپتۇ. ئۆزى ئۈچۈن قارىماپتۇ، ھازىرقىدەك مېنى مۇشۇنداق تولۇپ كەتكەن مۇشۇنداق جەمئىيەتنىڭ ئۆزىدە پاسات. مانا شۇ ۋاقىت ئۆزىدە مۇنداق قولىدىكى تېلېفون، تېلېۋىزور ۋە ئۇ ئەتراپىدىكى سۈرەت، مۇشۇنداق جەمئىيەتتىكى، كوچىدىكى مېڭىۋاتقان ئاياللارغا نېمە قىپتۇ؟ قارىماپتۇ. دىققىتىنى شۇ چەكمەپتۇ. بىرەر قېتىم كۆزى چۈشۈپ قالسىمۇ. شۇنىڭ بىلەن ئاللادىن قورقما ھارام دەپ مۇشۇنداق دەپتۇ. مانا مۇشۇنداق دېگەن بولسا، بۇ كىشىنىڭكى ئۆزىنى ئاللا تائالا مانا قىيامەت كۈنى شۇنداق ئازاب ئوقۇبەتتە بولىدۇ، ساقلايدۇ. ئۇلۇغچۇ بۇنداق ئازاب ئوقۇبەت، بۇنداق قىيىنچىلىق ئەھۋاللار ئۇ كۈنلەردىچۇ بولمايدۇ. ئەمدى يەنە بىرسى، بىر ئادەمكى سەدىقە قىلدى، بۇ ئادەم بىر سەدىقىنى. بۇنى بۇ ئادەم نېمە قىلدى؟ يوشۇرۇن قىلدى. يوشۇرۇن قىلىش شۇ دەرىجىگە باردىكى، ھەتتاكى بىلمەيدۇ. بۇ ئادەمنىڭكى سول قولى، ئوڭ قولى ئىنپاق قىلغان نەرسە بىلمىگەن دەرىجىگە بارغۇدەك دەرىجىدە بۇ ئادەم سەدىقىنى شۇنداق يوشۇرۇن قىپتۇ. مانا مۇشۇنداق يوشۇرۇن قىلغان بولسا، مانا بابقا مۇناسىۋەت شۇ. مانا ئوڭ قولى، مانا ئاشۇنداق بەرگەن نەرسە سول قولى بىلمىگۈدەك دەرىجىدە ئاشۇنداق يوشۇرۇن قىلغان بولسا، مانا بۇنىڭغا بېرىلىدىغان مۇكاپات، ساۋاب نېمە ئىكەن؟ شۇنداق ئېغىر كۈنلەردە، ئېغىر مۇسىبەتتە قالغان ۋاقتى ئۆزىدە ئاللا تائالا بۇلارنى ساقلاپ قالىدىكەن. مۇنداق نېمە مۇكاپات بار دەيدۇ. ئەمدى ئەڭ ئاخىرقىسى يەتتىنچىسى. بىر ئادەمكى ئاللا تائالانى ئۆزى خالىي بولغان ھالەتتە، خەق بار يەردە ئەمەس. ئۆزى خەق يوق يەرنىڭ ئۆزىدە خالىي بوپتۇ، خالىي بولغاندىن كېيىن ئاللانى زىكىر قىپتۇ. ئاللانىڭكى زىكىر تەسبىھ ئېيتىپ، ئاللانىڭكى مانا كامالىتى، قۇدرىتى، مۇشۇنداق ھەم ئازاب، ھەم جەننەت دېگەنلەرنى ئەسلەپ مۇشۇنداقچۇ قىپتۇ. قىلغاندىكى شۇڭلا بۇ ئادەمنىڭكى كۆزىچۇ ياشچۇ تۆكۈلۈپ كېتىپتۇ. مانا ئازابتىن قورقۇپ ئاشتىن نېمە قىپتۇ ئاللادىنچۇ؟ مانا، بۇنى قورقۇپتۇ. قورقۇپ ياشچۇ تۆكۈلۈپ كېتىپتۇ. ئاللانىڭ جەننىتىنى ئويلاپ ئىشتىياق بولغانلىقتىن، مانا خۇشال بولغانلىقتىن بۇنىڭچۇ كۆزىچۇ تۆكۈلۈپ كېتىپتۇ، ياشچۇ تۆكۈلۈپ كېتىپتۇ. تۆكۈلۈپ كېتىپ مۇشۇنداق بولغان بولسا، مانا بۇ ئادەمگە ئاللا تائالا مانا شۇ قىيامەت كۈنىدىكى بولغان ئازاب ئوقۇبەت، قىيىنچىلىق ئەھۋاللاردىن ساقلاپ قېلىپ، ئۇ ئادەمگە بۇ ئىشچۇ، بۇنداق ئازاب ئوقۇبەتچۇ بولمايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، مانا ئوڭ قولى بىلىپ، ئوڭ قولى بەرگەن سەدىقىنىڭ ئۆزى سول قولى بىلمىگەن دەرىجىدە مۇشۇنداق بەرگەن بولسا، بۇنىڭ مۇكاپاتى مۇشۇنداقچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەلى ئىبن جەد. دېدى ئەلى، خەۋەر بەردى بىزلەرگە شۇبە. دېدى ئۇ شۇبە، خەۋەر بەردى ماڭا مەبەد ئىبن خالىد. دېدى ئۇ مەبەد، ئاڭلىدىم مەن ھارىسە ئىبن ۋەھبىل خۇزائى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دەيدۇ بۇ ھارىسە. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، سەدىقە بېرىڭلار دېگەن گەپنى مەن نېمە قىلدىم؟ ئاڭلىدىم. مانا ھازىر نېمە قىلىڭلار؟ مانا سەدىقە ئالىدىغان مۇشۇنداق موھتاج، ئېھتىياجى بار، يېتىم بالىلار، مەسىلەن، تۇل ئاياللارچۇ بار، يېرى ناھايىتى جىق. سەدىقە قىلىمەن دېسەڭلار، ھەر يەردە تېپىلىدۇ. ئانداق بولغان سەدىقىچۇ قىلىۋېلىڭلار، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە. ئۇزاق قالماي سىلىگە كېلىپ قالىدۇ، بىر زامان كېلىپ قالىدۇكى، مانا ماڭىدۇ بىر ئادەم ئۆزىنىڭ سەدىقىسى بىلەنچۇ، مەن خەققە بەرسەم بولدى، دەپ ئۆزىگە يېنىغا ئېلىپ، كوچىمۇ كوچا مېڭىپ، ئىزدەپ مۇشۇنداق قىلغان بىر دەۋر كېلىدۇ. كەلگەندىن كېيىن ئاماقىدا مەن بىر ئادەمگە بېرەي دەپ كەلگەن ۋاقتىدا بىر ئادەم، ھېلىقى ئادەم دەيدىكى، لەۋ جىئتە بىھا بىل ئەمس. ئەگەر پەرزەن بۇ زاكات سەدىقەڭنىڭ ئۆزىنى تۈنۈگۈن ئەكەلگەن بولساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەندىن مەن بۇنى قوبۇل قىلىتتىم، دەيدۇ. ئەمما بۈگۈن كەلگەن ۋاقىتتا مەن ئېلىپ بولدۇم. مەن بۇ نېمە بول، ئېلىپ بولدۇم، بۇنىڭ ئېھتىياجىم يوق، دەيدۇ. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە، ئەمدى، ئەمما بۈگۈنكى كۈندە بۇنىڭدا ماڭا ھاجىتىم يوق، دەپ، مەن مۇشۇنداق نېمە قىلىدۇ، دەيدۇ. ئەمدى بۇ يەردە بۇ ھەدىسنى مۇشۇنداق، يەنى ئوڭ قولى بىلەن سەدىقە بەرسە دېگەن بابنىڭكى ئۆزىدە كېلىشى، يەنى بۇ ئادەم بۇ سەدىقىنى ئۆزى ئوڭ قولى بىلەن مەخپىي دېگەن گەپ. مەخپىي يۈرۈپ مۇشۇنداق قىلماي، ئاشكارا بولسا بىلىتى. مەخپىي يۈرۈپ مۇشۇنداق قىلىپ، مەن بىر ئادەمنى مۇشۇ شاي دەپ بارسا، بۇ ئادەمنى قوپۇپ، مەن زاكاتنى ئېلىپ بولغان، باشقا ئېھتىياجىم يوق، دەپ مۇشۇنداق قىلىدۇ. دەپ، مانا مۇشۇنداق بىر دەۋر كېلىدۇ، بۇنىڭكى كېلىشنىڭكى ئالدىدا سەدىقە بېرىڭلار، دەپ پەيغەمبەر مۇشۇنداق شۇ دېگەن. يەنى دېمەك، سەدىقىنىڭ ئۆزىنى مۇشۇنداق ھېلىقى يوشۇرۇن، مەخپىي قىلغان بولسا، مانا مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام ماختىغاندەك، مانا مۇشۇنداق ماختاشقا نېمە بولىدۇ؟ سازاۋەر بولىدۇ، يا نېمە ئۇ؟ ياخشى ئىش، دەيدۇ. ئەمدى يەنە بىرسىگە بۇ ھەدىسنىڭكى ئۆزى، ئىنسانلارنىڭكى ئۆزى ئۇ دەۋرگە كەلگەن ۋاقتى ئۆزىدە ھەممىسى ئىنساپلىق بولۇپ كېتىدۇ. ئاساملا، ئاساملا دەيدىغان ھازىرقى دەۋردە ئۇنداق بولمايدۇ. ھازىر قاراپ باقايلى. بىر ئادەم يەنە بىرەيلەنگە زاكات ياكى خەير ئېھسان بەرسە، ئەسلىدە بۇ زاكاتنىڭكى بېرىشنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى ياكى بىر كۈنلۈك، ئۆلىمالىرىمىز دېيىشىچە، يا بىر ئايلىق، يا بولمايدۇ، ھېچ بولمىدى دېگەن بىر يىللىق ئېھتىياجىغا يېتىدىغان بىر نەرسە ئالسىمۇ، يەنە بۇنىڭغا يەنە تويماي، يەنە ئىككىنچى ئادەم بەرسە، بۇنى مەن ئالمايتتىم ۋە ئېھتىياجىم يوقتى دەيدىغان ئەھۋاللار بۇ ناھايىتى ئاز. بۇ بولسا يا 100دىن ياكى 1000دىن بىرى تېپىلىدۇ. مۇشۇنداق بىر دەۋردە ئاچكۆز، دۇنياغا ھەممە ئادەم بېرىلىپ كەتسە، بېرىلىپ كەتكەن، دۇنيا بولسا بولىتى، پۇل مال بولسا بولىتى، بۇنىڭ بىلەن نېمەم يوق دەيدىغان بىر دەۋردە ياشاۋاتىمىز. تاپقان پۇلۇم يەتمەيۋاتىدۇ ئەمدى. مۇشۇنداق بىر دەۋردە. بۇ نېمە ئۇ؟ بالايىئاپەت. بىر دەۋرنىڭ ئۆزىچە ياشاۋاتىمىز ئەمدى. ئەمدى يۇقىرىدا بىر سەدىقىنى بېرىپتۇ، ئۇنى مەخپىي قىپتۇ، دېدى. بۇ بۇ يەردە مەخپىي قىلدى دېگەن نېمىنىڭ ئۆزىدە ئوڭ قولى بىلەن سەدىقە بەردى دېگەن گەپنىڭ ئۆزىدىمۇ؟ يەنى ئاشۇ يەردە مەخپىي قىلىشتا ئوڭ قولى بىلەن بەردى دېگەن گەپكە نېمىسى بار؟ ئېھتىمالى بار. چۈنكى ئۇنداق ئادەمنىڭ ئۆزى بەك ھېلىقى خالىس نىيەتتە بولغان بولغاندىكىن، شۇ ئېتىبار بىلەن مۇشۇ مەزمۇننى نېمە قىلىمىز؟ بۇ يەردە تەقدىرچۇ قىلىمىز. شۇڭا ئىمام بۇخارىي بۇنى نېمە قىلغان گەپ؟ ئالغانچۇ گەپ. كەلتۈرگەن گەپ ئەمدى. يەنى ئۆزىنىڭكى سول بۆلى، قولى بىلىنمەيدۇ. ئوڭ قول بەرگەن سول قول بىلمەيدۇ دېگەن گەپ، يەنى بار، يەنى ئوچۇق. باب من أمر خادمه بالصدقة ولم يناول بنفسه. مانا بۇ بىر كىشىنىڭكى بابىكى بۇيرۇيدۇ، ئۇ ئادەم ئۆزىنىڭ خىزمەتچىسىنى سەدىقە بېرىشكە. ئۆزىنىڭ خىزمەتچىسىنى بۇيرۇپ، بۇيرۇپتۇ. ۋاما سەدىقە بېرىۋات، ئېھتىياجى بار ئادەمگە دەپتۇ، لېكىن مانا ئۆزى بىۋاسىتە مانا قول تىقماپتۇ ئۇ ئادەم. ئۆزى بىۋاسىتە سۇنۇپ بەرمەپتۇ. ناۋالا، يۇناۋالا مۇنداق بەردى دېگەن گەپ، ناۋالا دېگەن، ناۋالتۇ دېگەن گەپ، مەن قولدا ئۆزۈم بىۋاسىتە ئالدىم ياكى بەردىم دېگەن نېمە بولىدۇ؟ مەنە بولىدۇ. يەنى ئۇ ئادەم ئۆزىنىڭكى زاكات سەدىقىنى ئۆزىنى، ئۆزى بىۋاسىتە بەرمەي، ئۆزى ئىشلەۋاتقان بىر خادىمىنى نېمە قىپتۇ؟ بۇيرۇپتۇ. سەن بېرىۋات دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قانداق بولىدۇ؟ بۇنىڭكى مۇكاپاتى قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى ئەبۇ مۇسا رازىياللاھۇ تائالا ئەنھۇ. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىپ، نېمە دېدى پەيغەمبەر؟ مانا مۇشۇنداق قىلغان كىشىنىڭكى ئۆزى، مانا مۇتەسەددىقلارنىڭكى بىرسىدۇر، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلغان دېگەنتى. يەنى بىر ئادەم ئۆزى بەرمەي، ئاشۇ ھېلىقى ئىككىنچى خادىمىنىڭ ئۆزى بۇيرۇغان بولسا، ياكى مۇتەسەددىقەتەين، يەنى ئىككى مۇتەسەددىق، ئىككى سەدىقە قىلغۇچى. يەنى ئاشۇنداق قىلغان بولسا، بۇ چاغنىڭ ئۆزىدە ئىككى ئادەم نېمە بولىدۇ؟ ئىككى ئادەم سەدىقە بەرگەندەك بولۇپ، ئاللا تائالاغا مانا بەرگۈچى ئادەمگە ھەم ئانى يەتكۈزىمەن دېگەن خادىمغىمۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا سەدىقە بەرگەن بولىدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنداق مۇكاپاتقا نېمە قىلىدۇ؟ ئېرىشىدۇ بۇ ئادەم. ھەم ئۆزىمۇ ئالىدۇ، ئۇنىڭدىن باشقا ئۆزىنىڭ خىزمەتچىسىگىمۇ يەنە ئاللا تائالا شۇنى بەرگەن ئادەم ئوخشاش ئەجىر بەرگەندىن كېيىن، يەنى دېمەك، ئادەمنىڭكى ئاشۇنداق ساۋاب ئېلىشقىمۇ ئادەم نېمە بولۇپ قالىدۇ؟ ۋاسىتە بولۇپ قالىدۇ. ۋەسىلە بولۇپ قالىدۇ. بۇ ئېتىبار بىلەن بۇنداق قىلىش نېمە ئۇ؟ ناھايىتى شۇ ياخشى دېمەكچى ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئوسمان ئىبن ئەبى شەيبە. دېدى ئوسمان، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە جەرىر، جەرىر بولسا مەنسۇردىن، مەنسۇر بولسا شەقىقتىن، شەقىق بولسا مەسرۇقتىن. بۇ مەسرۇق بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا. دېدى ئائىشە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ئىنپاق قىلغان بولسا بىر ئايال ئۆزىنىڭكى ئۆيىدىكى يېمەكتىن، مانا بۇزمىغان ھالەتتە، بۇزمىغان ھالەتتە ئۆزىنىڭكى ئۆيىدىكى يېمەكتىن، يېمەك-ئىچمەك، بىر نەرسە كېرەكتىن، مانا غېرىب مىسكىنلەرگە، مۇشتاق يەرگە نېمە قىپتۇ؟ بېرىپتۇ. بەرگەن بولسا، مانا شۇ ئايال ئۈچۈن، مانا شۇ بەرگەنلىكنىكى، ئىنپاق قىلغانلىقنىكى ئەجرى بولىدۇ ۋە بۇنىڭكى ئېرى ئۈچۈن، ئېرىنىڭكى كەسىپ تاپقان ئاش، يېمەك-ئىچمەك، پۇل، بىر نەرسە كېرەكنىكى ساۋابى ئېرىگىمۇ بولىدۇ. مانا مۇنداق نېمە مۇكاپاتچۇ بار دەيدۇ. ئەمدى خازىن ئۈچۈن شۇنى ئوخشىشى بار. يەنى ئۇ ئادەمنىڭكى پۇل مېلىنى ساقلاپ بېرىدىغان خىزمەتچىسى، بۇ خازىن ئام ئەمدى. مانا مۇشۇنداق خىزمەتچىسى بار. مانا بۇنىڭغىمۇ، مانا مۇشۇ مېنىڭكى خوجام پۇل تېپىپ مۇشۇنداق ئەكىپتۇ، يا يېمەك تېپىپ ئەكىپتۇ، بۇنى ساقلاپ، ئوغرى ئېلىپ كېتىش ساقلاپ مۇشۇنداق قىپتۇ. بۇنىڭدا ئاندىكى ئايالىچۇ، ئادەمنىڭ ئايالى سەدىقە قىپتۇ. قىلغان بولسا، بۇنىڭغا مۇشۇنداق نېمە بولىدۇ؟ سەدىقىچۇ بولۇشى، ساۋابچۇ بولىدۇ. مانا كېمىيىپ كەتمەيدۇ بۇلارنىڭكى بەزىسى، بەزىنىڭكى ئەجرىدىن ھېچقانداق بىر نەرسە كېمىيىپ كەتمەيدۇ. يەنى زاكات بەرگەن ئادەمگە قانداق ساۋاب بولغاندەك، ئۇنىڭكى ۋاسىتە بولغان، ۋەسىلە بولغان، مەيلى خىزمەتچىسى بولامدۇ، ساقلاپ بەرگەن ئادەم بولامدۇ، تېپىپ بەرگەن ئادەم بولامدۇ، ئۇنىڭ بىۋاسىتە مۇشتاق بەرگەن ئايالدەك، مانا مۇشتاق كىشى بولامدۇ؟ ھەممىسىگە بىر تىيىن كاملاپ قالماي ئوخشاش شۇ ساۋاب بولىدۇ. يەنى ساۋاب، مانا مۇشۇنداق ئۆزى بەرمەي، باشقا بىر ئادەمنى بەردى، باشقا بىر ئادەم بۇيرۇتۇپ، مۇشۇنداق قىلغان بولسا، بۇنىڭكى ساۋابىچۇ مۇشتاقچۇ بولىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇنىڭغا ئاساسەن قانداق قىلىشىمىز كېرەككەن؟ زاكاتنىڭكى ئۆزىنى، سەدىقىنىڭ ئۆزىنى ئۆزىمىز بەرمەي ئامال بار، ئىككىنچى بىر ئادەمنى بۇيرۇتۇپچۇ قىلىشىمىز كېرەككەن. شۇنىڭدەك ئەگەر ئايال كىشىنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى ئېرىنىڭكى ئۆيىدە، يەنى چۈنكى ئۆزىنىڭكى ئۇ ئۆي دېگەن ئەرنىڭ پۈتۈن نەرسە كېرەكنى ئەر تاپىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئايالنىڭكى ئۆزى سەدىقە بەرسە، شۇ نەرسىدىن ئېرى نېمە قىلغان بولسىمۇ، بىلمىسىمۇ، بۇ نېمە بولىدىكەن؟ دۇرۇس بولىدىكەن. ئەمدى بۇ زاكات، خەير ئېھساننى بېرىشنىڭ شەرتى، مانا شۇ ئايال، شۇ ئەر تاپقان شۇ مال-مۈلۈكنىڭكى ئۆزىنى بۇزمىغان ھالەتتە، يەنى ھەددىدىن زىيادە بەك بېرىۋېتىپ، ئۆزىدىكى ئېرى تاپقان تۇرمۇشقا يەتمەيدىغان ھالەتكە ئەكىپ قويۇش. ئەكىپ قويۇپ، ئاندىن كېيىن بۇ يەتمىدى دەپ، نېمە ئىش قىلدىڭ سەن، مانى قىلدىم دەپ، ئۇنداق قىلمىغان ھالەتتە بولۇش. يەنى ئۆزىدىكى نورمال تۇرمۇشقا تەسىر قىلمىغان ھالەتتە بېرىش. يەنى ئەرنىڭ ئۆزى تېپىپ بەرگەن بىر پۇل بار ياكى بېرىدىغان بىر پۇل بار. پۇل بولغاندىكىن شۇنى ئىشلىتىپ، يا شۇ ئۆينىڭ تۇرمۇشقا ئىقتىساد قىلىپ بەردى، يا ماما ھېچقانداق بىر نېمە قىلمايدۇ، زەرەرگە ئۇچراتمايدۇ. مانا مۇشۇنىڭدىن ئېلىپ، ئاندىن كېيىن بەرسە ئۇ نېمە دۇرۇس بولىدۇ. ئەمما بۇ پۇلنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى تۇرمۇشىغا ئەرنى تېخىمۇ قىستايدىغان، مۇنداق قىلىدىغان بىر، مۇنداق بىر ھالەتتە قىلىپ قالغان بولسا دۇرۇس ئەمەس. چۈنكى پۇلنى كىم تاپىدۇ؟ ئەر تاپىدۇ. ئەر تاپقاندىن كېيىن مۇشۇ بالا-ۋاقامنى، ئايالىمنى، ئۆيۈمنى باقىمەن دەپ تاپىدۇ. ئۇنى ئاپىرىپ شۇنىڭغا قارىتا ئۆيگە پۇل تېپىپ ئەكىرىپ، مانا مۇشتاقچۇ قىلغان گەپ. قالدىن كېيىن ئۇنى ئاپىرىپ، ئۇنى زىياندىن قىلىپ، ئۇنى ئاپىرىپ ئوقۇۋاتقان بولسا، ئۇ چاغدا بىچارە ئەر يەنە نېمە بولىدۇ؟ يەنە جاپا تارتىدىغان گەپ. زىيانچۇ ئۇچرايدىغان گەپ. بۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. بۇ بىر بابتۇر. ئەمدى بەزى نۇسخىلاردا، بۇنىڭدا نېمە يوق؟ بابچۇ يوق. بەزى نۇسخىلاردا بابچۇ بار. بۇ بابنىڭ ھېچقانداق تەرجىمىسى يوق. يەنى مۇنداق بولسا يا ئانداق بولسا دەيدىغان. لا سەدەقەتە ئىللا ئەن زەھرى غىنەن. ئەمدى بۇ يەردە، بۇ ھېلىقى نېمىنى دەپتۇ؟ ئەمدى بۇ يەردە، سەلەپلەرنىڭكى گەپ سۆزلىرىدىكى ئۆزىنى ئەسەرنى مۇئەللەق قىپچۇ، رىۋايەت قىپتۇ. يوق سەدىقە پەقەت باينىڭكى دۈمبىسىدىن بار. يەنى بىز ئەمدى يۇقىرىدا سەدىقە بەرسە مۇشۇنداق پەزىلەتلىك بولىدۇ، مەخپىي بەرسە مۇنداق بولىدۇ، ئاشكارا بەرسە بولىدۇ، مۇنداقسا مۇنداق بولىدۇ دېدۇق. بۇنى قارىغان ۋاقتىمىزدا سەدىقە بېرىش ئارقىلىق كېلىدىغان ئەجىر ۋە ساۋاب، مۇكاپات باشقا ئىبادەتكە قارىغان ۋاقتىمىزدا ئالاھىدىچە ئوخشىمايدۇ. ئوخشىمىغاندىكىن، ئانداق بولغاندىكىن بۇ خەير ئېھسان قىلماقچى بولغان ياكى زاكات بەرمەكچى بولغان ئادەم قانداق چاغدا بېرىشى كېرەك؟ بۇ يەردە دەيدۇ ئىمام بۇخارىي، سەدىقىنى بېرىش پەقەت باي بولغان چاغدا بېرىمىز. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. شۇڭا زاكاتنى بېرىش ۋاجىپ بولغان ئادەمگە، مانا ئالدىنقى دەرسىمىزدە دېدۇق، ئۇ ئادەمنىڭ ئۆزى 85 گرام ئالتۇن ياكى ئۇنىڭ قارشىلىقىدا پۇل بولۇشى كېرەك. ئۇ يىلدىن بۇ يىلغىچە تۇرۇش كېرەك، ھاجىتى ئەسلىدىن ئېشىپ. بۇ ئۇنداق بولغان ۋاقتىمىزدا بۇ نېمە بولىدۇ؟ ئۆزىنىڭكى كۈندىلىك مۇھىم، جىددىي بولغان، بولمىسا بولمايدىغان تۇرمۇشتىكى ئۆزىنى ئىشلىتىپ ئېشىپ قالغاندىن كېيىن، دېمەك، بۇ ئادەمدىن پۇل ئېشىپ قالدى دېگەن گەپ، بۇ ئادەم باي بولدى دېگەن گەپ، ئۇنىڭدىكى ئاندىن زاكات بېرىش نېمە بولىدۇ؟ ۋاجىپ بولىدۇ. ئەمما ئۇ ئادەمگە ئۇنداق چوڭ ئەمەس. ئۇ چاغدا ئۇ تۇرمۇشقا يەتمەيدۇ. يەتمىگەن بولسا، ئۇ چاغ ئېھتىياجى بار. مەن بۇنداق ۋاقىتتا مەن زاكات بېرىمەن دېيىش پەرزچۇ ئەمەس. پەرزچۇ ئەمەس. ئەمما بېرىمەن دېسە ئۆزىنىڭ ئىشى. ئەمما يەنە بىرسىگە ئاندىن كېيىن خەير ئېھسان، ياخشىلىق، مانا مۇشۇنداق، ئىنپاق قىلىدىغان ئىش بولغان بولسىمۇ، بۇ ئادەمگە نىسبەتەن مانا ئۆزىنىڭكى، مانا باي بولغان ۋاقتى ئۆزى باينىڭ دۈمبىسى دېگەن، يەنى ئۆزىگە مانا باشقا ھەدىسكە ئاساسەن ئىنپاقنى كىمگە قىلىمىز؟ ئەڭ ئالدى بىلەن ئۆزىمىزگە. ئۇنىڭدىكى بالا-ۋاقىمىزغا، ئۇنىڭدىن ئېشىپ قالسا ئاندىن كېيىن يېقىن تۇغقانلىرىمىزغا، ئۇنىڭدىن ئېشىپ قالسا قوشنىلىرىمىزغا، ئۇنىڭدىن ئېشىپ قالسا ئاندىن كېيىن تەدرىجىي ھالەتتە شۇ قىلىش كېرەك. ئەسلى تەرتىپچۇ بۇ. تەرتىپچۇ بۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدە، مەن كىم بىلەن باشلايمەن دېسە، ئۆزۈڭ بىلەن باشلا، ئائىلەڭ باشلا دېگەن گەپ بار. ئۇنىڭ ئۈچۈن بىز ئەمدى خەير ئېھسان قىلماقچى بولساق، ئۆزىمىزنىڭكى تۇرمۇشتىن ئېشىپ قالغۇدەك دەرىجىدە بولغان بولسا، ئاندىن كېيىن قىلساق بۇ ياخشى. ئەمما ئۇنداقچۇ بولماپتۇ. ئەمما ئۇ چاغنىڭ ئۆزىدە ناھايىتى ئېھتىياج بولۇپ كەپتۇ، زۆرۈر بولۇپ كەپتۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ئاشۇنداق ئۆزىنىڭكى ئېھتىياج بولۇپ تۇرۇلغان، مانا بالا-ۋاقىلىرىغا لازىم، مۇشۇنداق بەرمىسەك بولمايدۇ. شۇنداق بولۇپ تۇرغان، بوپتۇ، بالا بىلەن قانداپ كېتىمەن، نېمە قىلىمەن دەپ ئاشۇنداق بەرگەن بولسا، بۇنىڭكى ساۋابى تېخىمۇ ياخشى بولىدۇ. دېمەك، ئۇ ياخشى. ۋە بىر ئادەمكى سەدىقە بەرگەن بولسا، ۋاھالۇكى ئۇ ئادەم موھتاج ئىكەن. يەنى شۇ پۇلغا نېمە ئىكەن، ئۆزىنىڭ ئېھتىياجى بار، ئىشلىگەن يېرى بار. ياكى ئۇ ئادەمنىڭكى ئەھلى بالا-ۋاقىلىرى موھتاج ئىكەن. ياكى بولمايدۇ، ئۇ ئادەمنىڭ ئۈستىدە نېمە باركەن؟ قەرز باركەن. قەرز باركەن. ئەسلى بۇ قەرزى بار ئادەمنىڭكى گەدىنىگە زاكات بېرىش ۋاجىپ ئەمەس. شۇ قەرزى بار ئادەمگە خەير ئېھسان قىلىشمۇ ۋاجىپ ئەمەس. مۇشۇنداق تۇرۇقۇن بۇ ئادەم نېمە قىپتۇ؟ مانا ئۇ قەرزى بار تۇرۇقۇن، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق سەدىقە قىپتۇ. ۋە ئۇنىڭدىكى قەرز ھەققاراقتۇر، ئۇ چاغنىڭ ئۆزى قانداق؟ ئۇ چاغنىڭ ئۆزى قەرز ھەققاراقتۇر شۇ ئادا قىلىنغان سەدىقىدىن، ئازاد قىلىشتىن، ھىبە قىلىشتىن. مۇنداق نېمە؟ بۇ نېمە؟ ھەق. يەنى ياكى موھتاج، ياكى ئائىلىسى موھتاج بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا كەينىگە ھەممىسى قىلسا، ئۇ چاغدا سەدىقە قىلماقچى بولسا، سىز ئالدى بىلەن بالا-ۋاقىڭىزغا قىلىڭ، ئايالىڭىزغا بېرىڭ، شۇنى ئوبدان قورسىقىنى بېقىڭ دەيمىز. ئۇ ئادەمنىڭ قەرز بولۇپ قالسىچۇ، قەرز بولۇپ قالغان ۋاقتىدا مەن خەير ئېھسان قىلىمەن دەپ يۈگۈرۈپ بۇ خەلقنىڭ ئوتتۇرىدا نېمە قىلماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئالدى بىلەن سىز قەرزىڭىزنى ئادا قىلىڭ. گەدىنىدىكى قەرز بار كىشىنىڭ ئۇنىچۇ بېرىڭ، شۇ دەيمىز. بۇ نېمە ئۇ؟ ئەڭ ياخشىسى شۇ. ئەمدى ۋاي سەدىقە قىلتىم، ۋاي ھەدىيە قىلتىم، ۋە مەن قۇل ئازاد قىلىپ ساۋاب ئالىتىم دېيىش ئۈچۈن، دېيىش ئۇچۇ كەتمەيدۇ. بۇ ئادەمگە نىسبەتەن ئۇ مۇھىم ئەمەس. ئالدى بىلەن سەدىقىنىچۇ بېرىش، نېمە ئۇ؟ نېمىنى قەرزنى بېرىشچۇ مۇھىم. وهو رد عليه. مانا بۇ مال ئەگەر ئاشتاق قەرز تۇرۇقلۇغۇن، بۇ ئادەم ئاشتاق سەدىقە قىلىپ ئاشتاق قىلىۋاتقان بولسا، بۇ ئادەمگە مالنى نېمە قىلىمىز؟ ياندۇرىمىز. مانا ئۇقۇپ قالغان بولساق، ياندۇرۇپ، ئەكېلە، سېنىڭكى نېمە بولمىغاندىكىن، يا زاكات، زاكات ۋاجىپ ئەمەسكەن ساڭا، ئەكە، ما زاكات، كىشىنىڭكى ھەققىنى شۇ بەر دەيمىز. ياكى بولمايدۇ، بالا-ۋاقىلىرى بەك ناچار. ئاشۇنداق ھالەتكە ئەكىپ قويدى. يەنە بېرىمەن دەپ، ئاشۇنداق سىقىپ ئاياغ بېرىمەن دەپ، بالىلار كارى يوق، ئانداق قىلمىسا، ھەي، نېمە دەيمىز، ئۇ چاغدا بالىنى ئەكىرىپ، ئەكە مالنى، سەن بالا-ۋاقىلىرىڭغا بەر. ئالدى بىلەن ئۆيۈڭنى باق. مانا، ئۆزۈڭ موھتاجكەنسەن، ئۆزۈڭ موھتاج بولغاندىن كېيىن، ئۆزۈڭ ئاشۇنداق يىغىپ، ئۆزۈڭ يېمەي ئاپىرىپ سەدىقە ئېھسان قىلماس، ئۆزۈڭ خارلىنىپ مۇشۇنداق قىلىۋاتىسەن. بۇنى ئالدى بىلەن ئۇ يە بۇ يە قىلماي، ئۇنى ئاپىرىپ ماڭا ئۆزۈڭنىچۇ نېمە قىل، باق. ئۆزۈڭنى ئوبدان يەر تۇتۇپ، بىر يەرنى تۇتۇپ، ئۇنىڭكى يېمەك ئىچمەك مۇشتاق، يېمەك ئىچمەك مۇشتاق قىلىپ، ئاندىن كىيىم-كېچەك كىيىپ، ئاندىن كېيىن بۇنى ئېشىپ قالسا قىل. بولمىسا ئەكە ماڭا مېنىڭ شۇ يەرگە ئۆزۈڭنى قىل دەيمىز دەيدۇ. مانا بۇ ئىسلام دىنىمىزدىكى ئادالىتى. مانا مۇشۇنداقچۇ قىلىشىمىزچۇ كېرەك. يوق، بۇ ئادەمگە ئىنسانلارنىڭكى ماللىرىنى ھىيلە قىلىش ھەققىچۇ يوق. ئەمدى بۇ ئادەم قانداق قىلىدۇ؟ بۇ ئادەم ئۆزىنىڭكى ئېھتىياجى بار، بالا-ۋاقىنىڭ ئېھتىياجى بار، قەرزى بار تۇرۇقلۇقۇن، ئاندىن كېيىن بۇ يەرگە مەن ھەدىيە قىلىمەن، ئۇ يەرگە ياردەم قىلىمەن دەپ ئولتۇرۇپ، ئۇ قەرزى بار. مانا ئاشۇنداق تۇرۇقلۇق بۇ ئادەم ئانىغا بەرگەن بولسا، ئەسلى ئا مالدىكى قەرزنىڭ ئىگىسى ۋە ئۆزىگە ئېھتىياج بولغان يەرگە بېرىش. ئۇ ئادەمنىڭ ھەققى ئۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنى ئا يەرگە بېرىمەن دەپ مۇنداق ھىيلە قىلىۋېتىشنىڭ ھەققىچۇ يوق. بۇ دىنىمىزچۇ بۇ دەيدۇ. بۇ ناھايىتى نېمە؟ مۇھىم بىر مەسىلە. ۋە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمنىكى ئالغان بولسا، بىر ئادەمنىكى ماللىرىنى ئىرادە قىلىدۇ، ئۇنى ھىلاك قىلىشنى. ھىلاك قىلىۋاتاي دەپ ئۇ ئادەمنى سوراپ ئېپتۇ ياكى بىر نەرسە قىلىپ ئېپتۇ، ئاشتاق قىلغان بولسا، مانا ئۇ كىشىنى ئاللا تائالا ھىلاك قىلىۋاتىدۇ. ئەگەر نىيىتىدە بىر ئادەمنىڭكى مېلىنى ئېلىشتا، مەن بۇنى بەرمەي ئۆزۈم يېۋېلىپ، مېنىڭ قىلىۋېلىپ، مەن مۇشتاق قىلغان بولسام دەپ ئاشتاق ئالغان بولسا، يا قەرزگە ئەپتۇ، يا بىر نەرسە قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزىنى ھىلاك قىلىۋاتىدۇ. ئۆزىنى ھىلاك قىلىپ، ئاندىن كېيىن بۇ ئادەمگە كىشىنىڭكى ھەققىنى بەرمەيدىغان، كىشىنىڭكى پۇلىنى بەرمەيدىغان ھالەتكە ئەكىپ قويىدۇ. ئەكىپ قويغاندىن كېيىن، ھازىر بولمىسا قولى كىرسىمۇ بەرسە بولىدۇ، لېكىن كۆزى قورقۇتۇپ، ئۇنى بەرسەم مېنى ئاچ قالىمەن، ئۇنى كۆرۈپ بەرمەي يەۋېرەي دەپ، مانا مۇشۇنداق ھالەتكە شۇ ئەكىپ قويىدۇ. يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى نىيىتى بەك مۇھىم. ئەگەر بىر ئادەمدىن قەرز ئېلىپ ياكى نېمە سورىغان ۋاقتى ئۆزىدە، مانا نىيەتىدە مەن بېرىمەن دەپ نىيەت قىلغان بولسا، ئاللا جەزمەن بۇ ئادەمگە بېرىدىغان ھالەتنى، بېرىدىغان مال-مۈلۈكچۇ ئۇ ئادەمگە بېرىدۇ. ئەگەر نىيىتىدە ياق، نېمە قىلمايمەن دېسە، ئۇ ئادەم زات ئەمەلىيەتتە ئۇ شۇنداقچۇ بولىدۇ. مەگەر شۈكۈر بولغاي بۇ ئادەم، مەرۇپ بولغاي سەبرىدە. يەنى ئۆزىنىڭ ئېھتىياجى باركەن، ئېھتىياج بار تۇرۇقۇن ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن خەير ئېھسان قىلىمەن، ياردەم قىلىمەن دەپتۇ. دېگەن ۋاقىت ئۆزىدە بۇ بېرىش ئارقىلىق بۇ ئادەم ئازراق جاپا تارتىدىكەن. بۇ ئادەم بۇنداق جاپا تارتسا، بۇنى كۆتۈرۈپ كېتىدىكەن. مانا مۇشۇنداق بولغان بولسا، بەرسىچۇ مەيلى. ئاندىن كېيىن ئۆز ئىختىيار قىلسا، قىلىدۇ بۇ ئادەم ئۆز نەپسىگە، باشقا ئادەمنى ئىختىيار قىلىپ، مەن بۇ نەپسىم تۇتۇپ تۇرسۇن، مەن ئادەم بېرىمەن دېسە بولىدۇ. ۋە ئەگەر چەندىكى ئۇ ئادەمدە مېنى نېمە بولسىمۇ خاساسە. شۇنداق ئاچلىق، يېمىسە قەتئىي بولمايدىغان ئاشتاق بولسىمۇ، بۇنى چىدايدۇ. چىداپ ھەم تۆت-بەش كۈن يەنە بىر كېلىپ قالىدۇ ياكى نېمە قالىدۇ، مەن چىداپ كېتىمەن دەپ ئاشتاق بەرسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمگە بۇنى زاكات بېرىش دېمەڭ دۇرۇس. يەنى سەدىقە بېرىش، خەير-ئېھسان قىلىش دېمەڭ دۇرۇس. قانداقكى ئەبۇ بەكرى سىددىق رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئاشتاق چۇققان دەپ. مانا ئەبۇ بەكرى سىددىق رازىياللاھۇ تائالا قالغان ۋاقتى ئۆزىدە مانا قانداق قىلاتتى؟ ئەبۇ بەكرى سىددىق رازىياللاھۇ تائالا خەير-ئېھسان قىلغان ۋاقتى ئۆزىدە ئۆزىنىڭ ئۆيىدە شۇ قالمىغاندا ھەممىنى شۇ بېرىۋاتىتتى. مەن تۆۋەندە كېلىدۇ. ھەممىنى بېرىۋاتىتتى. نېمىشقا؟ ئەبۇ بەكرى ئاشۇنداق يوق ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، مانا ئائىلىسى، ئۆزى ھەممىسى بۇنىڭغا چىدايدۇ. ئۇ يەردە بالا-ۋاقىلىرى، خوتۇن-قۇرۇ قوپۇپ، ئۇنى نېمىشقا ماڭا بېرىۋاتسا، بىز بەرمەمسەن دەپ، ئۇ باشىنى ئاغرىتىپ، يا ۋارقىراپ-جارقىراپچۇ قىلمايدۇ. مانا مۇشۇنداق سەبرلىك بىر ئائىلە ئىدى. مانا مۇشۇنى ئۇقۇپ تۇرۇپ، مانا ئەبۇ بەكرى سىددىق رازىياللاھۇ تائالا ئەنھۇ مانا مۇشتاق، مۇشتاق نېمە قىلغان؟ سەدىقىلەرنى چۇ قىلغان. ھەتتاكى مانا مۇشۇنداق قىلىپ ئەبۇ بەكرى ئۆزىنىڭ مېلىنىڭ ھەممىنى سەدىقىچۇ قىلىۋاتىتتى. ھېچنېمە يوق. دەيدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش، مانا ئىختىيار قىلدى، ئەنسارلار مۇھاجىرلارنى نېمە قىلدى؟ ئىختىيار قىلدى. بۇنى شەرىپىنى تۇتۇپ، بۇنى تاللىدى. مانا مەككىدىن مەدىنىگە كەلگەن ۋاقتى ئۆزىدە، بۇ مەدىنىگە كەلگەن ۋاقتىدىكى يەرلىك، مانا نېمىنىڭكى، ساھابىنىڭ ئۆزى نېمە؟ ئەنسار. مانا ئۇنىڭكى سىرتىدىن كەلگەن، بولۇپمۇ مەككىدىن كەلگەنكى كىشىلەرنى نېمە دەيمىز؟ مۇھاجىر دەيمىز. مەككىدىن مەدىنىگە كەلگەن ۋاقتى ئۆزىدە قولىدا ھېچنېمە يوق. جېنىنى ئېلىپلا قاچىدىغان گەپ ئەمدى، ماڭغان گەپ بۇلار. مانا مۇشۇ ۋاقىتتا ئۆزىدىمۇ، مانا ئەنسارلارنىڭ ئۆزى شۇنداق ئۆزىنىڭكى ئېھتىياجى بار تۇرغان، ئۆزىنىڭ ئېھتىياجى پۇلغا، ئۆيگە، مانا ئاش نەرسىگە ئېھتىياج بار تۇرغان، ئۇنى سەن قىلغىن، مەن مانا بېرەي، دېدى. مانا دېيىش ئارقىلىق بۇنىڭغا ئۆزى بولمىسىمۇ، بۇلار نېمە قىلغان؟ ئۇنىڭ سەبرى قىلىپ چىدىغان. مانا مۇشۇنداق بىر خۇسۇسىيەت بارتى. مانا مۇشۇنداق چوق قىلغان. ئەگەر مانا مۇشۇنداق بىر خۇسۇسىيەت بولغان بولسا، ئۇ ئادەمدە ئاندىن كېيىن بۇ ئادەم ئۆزى مۇشۇنداق خەير-ئېھسان قىلسا نېمە بولىدۇ، دەيدۇ. ۋە توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مالنى زايە قىلىشتىن شۇ توسۇۋەتتى. يەنى ئاللا تائالا بىر ئادەم مال بەرگەن بولسا، شۇ مالنىڭكى ئۆزىنىڭكى ھەققىنى لايىق جايىدا بەرمەي، غەيرىي يەرگە بېرىپ قويۇشنى ئۆزى زايە قىلىش. مانا بۇنىڭدىن نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدىن توستى. بۇ بىر نېمە؟ نېمەت. نېمەتنىڭ ئۆزىنى شۈكۈر قىلىش دېگەن، شۇنىڭغا لايىقىدا شۇ بېرىش دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، يوق ئۇ ئادەمگە كىشىلەرنىڭكى ماللىرىنى سەدىقە قىلدىم دېگەن سەۋەب بىلەن بۇنداق ھالاك قىلىۋېتىش ئۇ ئادەمگىچۇ ھەققىچۇ يوق. زايە قىلىۋېتىش ھەققى يوق دەيدۇ. مانا بۇ ئىسلام دىنىمىزنىڭ نېمىسى؟ پىرىنسىپى. مانا ھەر قانداق بىر ئادەمنىڭكى قەرز بار تۇرغۇن، ئۇ ئادەمنىڭكى خەير-ئېھسان قىلىمەن، ئۇ ياق قىلىمەن، بۇ ياق دۇرۇس ئەمەس. دۇرۇسچۇ ئەمەس. ۋە دېدى، كەب رازىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدىم مەن، يا رەسۇلۇللا، مېنىڭكى تۆۋەمنىڭكى قاتارىدىندۇر. شۇكى مەن ساغايمەن، مېنىڭكى مېلىمنى ئاللا ۋە ئاللانىڭ يولىدا، ئاللاغا سەدىقە قىلىپ سېلىۋاتقايمەن. يەنى سەدىقە قىلىپ بېرىۋاتقايمەن. مېنىڭ بىر مېلىم بار، مەن يەردە، ئۆزۈمگە لايىق. شۇ مالنىڭكى ھەممىسىنى مېنىڭكى ئاشۇنداق، مەن تەبۇك ئۇرۇشىغا بارماي، مۇشۇنداق بىر خاتا بىر ئىشنى قىلىپ قويدۇم. ئانداق بولغاندىن كېيىن يا باشقا ئىشلارنى، شۇنىڭ بىلەن بۇنىڭ تۆۋىسىگە قارشىلىقىغا مەن مۇشۇنداق نەرسە ھەممىنى بېرىۋەتتىم، دېدى. ھەممىنى بېرىۋەتتىم دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاي ياخشى بوپتۇ ئەكە دېمىدى. نېمە دېدى؟ ئەمسىك ئەلەيكە بەئزە مالىك. سەن سېنىڭكى بەزى مېلىڭنى تۇتۇپ قال، ھەممىنى بېرىۋەتمە. بۇنداق قىلىش سەن ئۈچۈن نېمىدۇر؟ ياخشىدۇر، دېدى. شۇنىڭ بىلەن ئۇنداق بولسا دېدى، كەب ئەھبار رازىياللاھۇ، كەب رازىياللاھۇ تائالا ئەنھۇ. ئۇنداق بولسا جەزمەن مەن، مېنىڭكى خەيبەردە ئالغان بىر ئۈلۈشۈم بار. شۇ خەيبەردىكى نەرسە مەن ئېلىپ قالاي. قالغان نەرسىنى ھەممىنى بېرىۋاتىمەن، ئۆي، ۋاق، ھەممىنى بېرىۋاتىمەن ئاللانىڭ يولىدا، دەپ مۇشتاقچۇ دېگەنتى. مانا مۇشۇنداق بولۇپ قالسىمۇ، ئەگەر بىر ئادەم قىلىپ ھەممىنى بېرىۋاتىمەن دېسە، ئۇنىڭغا مەسئۇل بولغان ئادەمنىڭ ئۆزى ھەممىنى بېرىۋاتما، سېنىڭكى بالا-ۋاقاڭ ئۆزەڭ بار. ئۇنداق بولغاندىكىن، ما ئىشلىتىشكە بولسىمۇ ئازراق مېنىڭ ئېلىپ قالغىنى بەر دەپ ئېلىشچۇ كېرەك. مانا بۇ ئالغان ۋاقتىدا ئىنساپلىق بولۇش كېرەك. مانا مۇشۇنداقچۇ قىلىش كېرەك دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئابدۇللا. دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە ئابدۇللا. ئابدۇللا بولسا يۇنۇس، يۇنۇس بولسا زۆھرىدىن. دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا سەئىد ئىبنى مۇسەييەب. شۇنداق دەپكى، جەزمەن بۇ ئادەم ئاڭلىدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. مانا ئەبۇ ھۇرەيرە بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەدىقىنىڭكى ئەڭ ياخشىسى، ئەڭ ياخشى سەدىقە، ئانداق بىر سەدىقىدۇركى بولدى ئۇ، بايلىقنىڭكى دۈمبىسىدىن بولدى. ئەمدى مىن زەھرى غىنەن دەيدۇ. زەھر دېگەن دۈمبە دېگەن گەپ. بۇ يەردە دۈمبىنىڭكى ئەسلى مەنىسىنى ئىشلىتىشكە بولىدۇ. ياكى بۇنى مۇبھەم دەيدىغان بىر ئادەت ۋە ئەرەبلەرنىڭ ئۆزى بەزى بىر گەپنىڭ ئۆزىنى بىر جۈملىنىڭ ئىچىگە قوشۇپ قويىدۇ. قوشۇپ قويۇپ، ئۇ يەردە نېمە ئىش قىلسا، ئاشۇ قوشۇپ قويۇپ بىر ئادەت بار. شۇنى، ئۇنىڭ مەنىسى ئىرادە قىلمايدۇ. بۇ ئېتىبار بىلەن دېسەكمۇچۇ بولىدۇ. يەنى، سەدىقىنىڭ ياخشىسى بۇ نېمىدىندۇر؟ بايلىقتىندۇر. يەنى بايلىقتىندۇر دېگەن باي بولغان ۋاقتىدىدۇر دېگەنچۇ گەپ بولدى. يا بولمايدۇ، باينىڭكى دۈمبىسىدۇر دېگەن گەپنىڭ ئۆزى نېمە دېگەن گەپ؟ يەنى باينىڭ دۈمبىسى دېگەن گەپ بىر ئادەمنىڭكى باي بولۇشىنى بىر ئادەمگە ئوخشاتقان گەپ. ئوخشاتقاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى، دۈمبىسى بولىدۇ، ئارقىسى بولىدۇ، كەڭ بولىدۇ. ئەمدى ئارقىسى بولىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئۇ ئادەم ئانچە مۇھىم ئەمەس دېگەن گەپ بولدى. يەنى بىر ئائىلىدە بىر باينىڭكى، مانا رەسمىي ئۆزىنىڭكى ئېھتىياجىغا ئانچە بەك مۇھىمچۇ ئالدىدىكىدەك ئۇنداق بىر كەينى بولسا بولدى دەيدىغان ئۇنداق ھالەت ئەمەس. ئۇنداق بولغاندا دۈمبىدە قىلىپ قويغاندەك بىر ھالەتتە، يەنى ئېھتىياجنى ئېشىپ تېشىپ تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا شۇ ۋاقىت ئۆزىدە، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بەرگەن بولسا، ئۇ سەدىقىنىڭ ئۆزى ئەڭ جىق ساۋاب بولىدىغان، ئاللانىڭكى دەرگاھىدا ئەڭ جىق ئەجىر بولىدىغان ئىش بولىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئەگەر سەبرى قىلىپ تۇرسىمۇ، سەبرى قىلىش ھالىتى بولسىمۇ، ئۇ چاغ بەرگەن ۋاقتىدا ھېچ بولمىغاندىكىن، ئىنسان بولغاندىكىن، ئاشۇنى بەرمىسەم بوپتىكەن، يا مۇنداق دەيدىغان بىر ئىش بولۇپ قالىدۇ. بەلۋاقىسى ياكى نېمە بولۇپ قالىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق بىر خەپلىك بولۇپ قېلىشى مۇمكىن. ئۇنىڭ ئۈچۈن سەدىقە قىلماقچى بولسا، خەير ئېھسان قىلماقچى بولسا، مانا ئۇ مالنىڭ ئۆزى رەسمىي ئېشىپ تېشىپ، ئېھتىياجىنى ئېشىپ تۇرغان ۋاقتىدا ئۆزى قىلغىنىمىزچۇ ياخشى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن دەيدۇ پەيغەمبەر، ۋەبدە بىمەن تەئۇلۇ. باشلىغىن سەن، باشلىغىن، سەدىقە بېرىشنى باشلىغىن. ئانداق بىر كىشى بىلەنكى، مانا، ئائىلەڭگە كىرىدۇ ئۇ كىشى. يەنى، ئائىلە قىلىسەن. سېنىڭ ئائىلەڭ كىرىپ، ئائىلەڭنىڭ ئىچىگە كىرىپ، بۇنىڭكى نەپىقىسىنىڭ ئۆزى ئۆزىنىڭ گەدىنىگە چۈشىدۇ. يەنى، ئۇنىڭكى نەپىقىسى بېرىش قەتئىي ۋاجىپچۇ بولىدىغان كىشىلەر بار. كىم ئۇ؟ ئايالىڭ، ئاتا-ئاناڭ، مانا، بالىۋاقىلىرىڭ. دېگەنىدەك، ئالدى بىلەن سەن خەير ئېھسان قىلماقچى بولساڭ، بۇنىڭ بىلەن قىل. ئۇنىڭدىن ئېشىپ قالسا، ئاندىكى ئاۋياتى دېگىنىمىزدەك، ئاندىكى ئۇ تۇغقىنى، ئۇنىڭدىكى تاغاچىلىرى، ھامماچىلىرى مۇشتاقچۇ قىلىپ، ئاندىكى ئېشىپ قالسا، قوشنىلىرى، يېقىن قوشنا مۇشتاقچۇ قىلغىن، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۆزىنىڭ ھەدىسىدە مۇشتاقچۇ دېدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مانا مۇشۇ ھەدىستە سەدىقە بەرمەكچى بولساق، خەير ئېھسان قىلماقچى بولساق، مانا مۇشۇ ھالەتتە شۇ بېرىشىمىز كېرەك. مانا مۇشۇ بەرگەن ۋاقتىدا ئالدى بىلەن ئۆزىمىز، ئاندىن كېيىن پەرز بولغان نېمە، بالىۋاقىلىرىمىزغا قىلىپ، ئۇنىڭدىن ئېشىپ قالغان ۋاقتىمىزدا ئاندىكى قىلغىنىمىز بۇ نېمە، ئۇ ناھايىتى ياخشى. ئەگەر باشقا يەرگە بەك قىلغۇمىز كېلىپ كەلسە، ساۋابنى جىق ئالماقچى بولساق، مانا ئاتا-ئانىمىزغا، مانا ئۆزىنىڭكى ئايالىمىزغا، بالىۋاقىلىرىمىزغا باشلايمىز. ساۋابچۇ مۇشتاق بولىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسا ئىبن ئىسمائىل، دېدى مۇسا، ھەدىس بايان قىلىپ بىزگە، ۋەھەيب، دېدى ئۇ ۋەھەيب، ھەدىس بايان قىلىپ بىزگە ھىشام، ھىشام بولسا ئۆزىنىڭ ئاتىسىنىڭ ئاتىسى بولسا ھەكىم ئىبن ھىزامدىن. بۇ ئادەم بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۈستۈن قول پەس قولدىن ياخشىدۇر. بۇ ناھايىتى جىق مەزمۇننى ئۆز ئىچىگە ئالىدۇ. يەنى ئۈستۈن قول دېگەن گەپ، بەرگەن ئادەم ئالغان ئادەمدىن ھەر تەرەپتىن نېمە ئۇ ياخشى. بۇ نېمە ئۇ ياخشى؟ بۇنى ھەممە ئادەم زادى بىلىدۇ. ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋەبدە بىمەن تەئۇلۇ. ئانداق بولغاندىكىن باشلىغىن سەن ئانداق بىر كىشى بىلەنكى ئائىلە بولدى. ئائىلەڭ قىلدىڭ ئۇ كىشىنى. يەنى سېنىڭكى بېقىشقا ۋاجىپ بولغان كىشىلەرنى ئائىلەڭگە ئىچىگە ئېلىپ، مانا، نەپىقىسىنى بېرىش ۋاجىپ بولغان كىشى بار. شۇنىڭدىن باشلاپ، ئەگەر خەير ئېھسان قىلىمەن دەپ قالساڭ، ئۇنىڭ قىلىپ، گېپىڭ، سۆزۈڭ، ھەرىكىتىڭ، يېمەك، ئىچمەك، ھەممىنى قىلىپ، ئاندىن كېيىن بۇنىڭدىن باشلا. ئەمدى سەدىقىنىڭكى ئەڭ ياخشىسى، مانا، باينىڭكى، باي بولۇشنىڭكى دۈمبىسىدۇر. يەنى بايلىقنىڭكى دۈمبىسىدىكى، يەنى ھەممە نەرسىنىڭكى ئۆزىدىن ئېھتىياج ئېشىپ قالغان ۋاقتىدا ئاندىن كېيىن چىققۇچە قىلىشتۇر. بىر ئادەمكى يەستەئىپپە، ئۆزىنىڭكى پاك بولۇشى تەلەپ قىپتۇ. يەنى پاك بولۇش تەلەپ قىپتۇ دېگەن گەپ. يەنى بىر ئادەمنىڭ ئۆزى، مەن بوپتۇ، مېنىڭكى خەقنىڭ ئالدىغا بېرىپ قولى ئۇزىتىپ، ۋاي، مېنىڭ بار نەرسەم، مەن ئېھتىياجىم بار دېگەندە يۈزۈم چۈشۈپ كېتىشتىن، مەن بىر يۈز، بىر ئادەمدەك، بىر ئەر كىشىدەك بىر ياشاي دېگەن بولسا، مانا بۇ كىشىنىڭكى ئۆزىنى ئاللا تائالا شۇنداق ئىپپەتلىك قىلىدۇ. قانداق قىلىدۇ؟ يەنى ئاشۇنداق نىيىتى بولسا، بۇ ئادەم بوپتۇ، مەن خەققە موھتاج بولماي. بۇ ناھايىتى خار ئىش. ئۇنىڭدىن كۆرە مەن ئۆزەم ئىشلەپ، ئۆزەم تېپىپ، جاپا تارتساممۇ مەيلى، دەپ ئاشۇنداق قاپ نىيەتىدە بولغان بولسا، ئاللا تائالا شۇ ئادەمنىڭ ئاش نىيىتىگە ئاساسەن، ئاشۇ پۇل تاپىدىغان، رىزىق تاپىدىغان، ئاشۇنداق يېمەك-ئىچمەك تاپىدىغان، تىجارەت قىلىدىغان، ئىشلەيدىغان، يەنى ئاپتوماتىك ھالەتتە ئاللا بۇ ئادەم ئۈچۈن قىلىپ بېرىدۇ دەيدۇ. ئويلىمىغان يەردە بىر ئىش بولۇپ قالىدۇ. ئويلىمىغان يەردە بىر ئىش قىلىپ قالىدۇ، ئىشلەپ قالىدۇ، شۇنداق موككۇت پايدا ئېلىپ قالىدۇ. بۇنىڭ بىلەن بۇ ئادەم، يەنى، بىچارە بولغان، خەقنىڭ ئالدىغا كىرىپ، داۋاملىق ئىشىكنىڭ ئالدىدا تۇرغان بۇنداق ئادەمدىن نېمە ئۇ؟ نەتىجىسى ياخشى. بۇ بىر ئادەمنىڭ موھتاج بولۇش، موھتاج بولماسلىق نىيىتىگە باغلىق. ئەگەر نىيىتىدە موھتاج، ئەمەلىيەت موھتاج بولسا، نىيىتىدە مەن ئالمايمەن، مەن ئىشلەپ تاپاي، جەزمەن شۇنداق تاپىدۇ، شۇنىڭ تاپىدۇ بۇ. ئەمدى مۇشۇنداق داۋاملىق ئېلىۋاتقان ئادەملەرچۇ؟ داۋاملىق ئېلىۋاتقان ئادەمنىڭ ئۆزىنىڭكى نىيىتىدە، بۇ ئادەمنىڭكى كۆڭلىدە نېمە يوق؟ ئىرادە يوق، غەيرەت يوق، شىجائەت يوق. ئۇنىڭكى روھىدا پەسلىك بار. تەييار، ھەييا بولسام بولدى دەيدىغان. مانا بۇنىڭغا قارىتا بۇ ئادەم ئېلىۋەردى، ئېلىۋەردى، قاراپ قالسا تۈگەپ كەتكەن، يا تۈگەپ كەتكەن، ۋاي مۇشۇنداق قىلىپ، ئاندىن تېخىمۇ ئاچ كۆز بولۇپ، مۇشۇنداق يام-يام بولۇپ كېتىدىغان گەپ. ۋە بىر ئادەمكى مانا باي بولۇشنى تەلەپ قىلغان بولسا، مەن زادى باي بولاي، خەققە بىر ئېھتىياجىم چۈشمەيدىغان، خەققە بەرگۈدەك مۇشۇنداق بىر ئادەم بولاي دېسە، مانا ئاللا تائالا بۇ ئادەمنى باي قىلىدۇ. قانداق باي قىلىدۇ؟ مانا ئۇ ئادەمگە تېنىنى ساغلام قىلىدۇ، نىيىتىدىكىچۇ رۇس قىلىدۇ. مانا ئىش ھەرىكەتنى داۋاملىق ھەرىكەتلىنىدىغان، ئۇنى ئۇنتۇلۇپ نېمە قىلغان، ھېرىپ قالمايدىغان، ئاشۇ پىكىرنى شۇنى قىلىدىغان، ھەرىكەت بىكار تۇرماي ماڭىدىغان، ئۇنىڭكى سەۋەبلىرى ۋە مۇسەببەب ئەسبابلىرىنى ھەممىنى شۇ قىلىپ بېرىدىغان گەپ. قاراپ باقسا ئىشلەيدىغان يەر چىقىپ تۇرىدۇ، تىجارەت قىلغان پۇل ئۇچقۇشۇپ تۇرىدۇ، ئاشۇ پۇل تاپىدىغان يەرنى بىلىپ تۇرىدۇ. مانا مۇشۇنداقچۇ قىلىدۇ دەيدۇ. ئەمەلىيەتتە بىزنىڭكى جەمئىيىتىمىزگە قاراپ باقساق مۇشۇنداق ئىشچۇ بار. ئەگەر بەزى ئادەم مۇشۇنداق نىيەت چىققان ئادەم بار، ناھايىتى ياخشى. مۇشۇنداق قىلىمەن دەپ ئەمەلىي شۇنداق بولىدۇ ئۇ ئادەملەر. يەنە بەزى ئادەملەر بار، ئۆمۈر بويى تىلەپ ئۆتىدىغان. نېمىشقا؟ چۈنكى ئۇ ئادەمدە نىيەت يوق. ئالدى بىلەن ئۆزىنىڭكى نىيىتىنى ھەل قىلىش كېرەك. كۆڭلىنىڭ ئىدىيىسى، پىكرىنى نېمە قىلىش كېرەك؟ ھەل قىلىش كېرەك. شۇ پىكىرگە ئاساسەن بولىدۇ، ئىننەمەل ئەمالۇ بىننىيەت دەپ. بۇ نىيىتىگە باغلىق. ئانداق بولغاندىكىن بىز قانداق قىلىشىمىز كېرەككەن؟ مانا ئىپپەتلىك ۋە باي بولۇشنى ئاللادىن تەلەپ قىلىپ ھەرىكەت قىلىشىمىز كېرەككەن. ئاللا تائالا شۇڭا ئىنساننىڭ نىيىتىگە قاراپ بېرىدۇ دېگىنىچۇ شۇ ئەمدى. ۋە يەنە ۋەھىبتىن رىۋايەت قىلدى دېدى، ۋەھىب. خەۋەر بەردى بىزگە ھىشام، ھىشام بولسا ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن مۇشۇ سەنەد بىلەن مۇشۇ مەتنىڭ ئۆزى نېمە قىلدى؟ رىۋايەت قىلچۇ قىلدى دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئەبۇ نەمان، دېدى ئەبۇ نەمان، ھەدىس بايان قىلدى بىزگە ھەمماد ئىبن زەيد، بۇ كىشى بولسا ئەييۇبتىن، ئەييۇب بولسا ناپىدىن، ناپى بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، دېدى ئىبن ئۆمەر. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. ھە، يەنى ئاخىرقى مەتنە، شۇ تۆۋەنكىنى نېمە، بۇ ھېلىقى ھەدىسنىڭ ئۆزى يۆتكەلدى، رىۋايەت، سەنەد. ۋە يەنە ھەدىس بايان قىلدى بىزگە ئابدۇللا مەسلەمە. بۇ كىشى بولسا مالىكتىن، مالىك بولسا ناپىدىن، ناپى بولسا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنبەرنىڭ ئۈستىدە ئىدى. ۋە زىكىر قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام سەدىقە بېرىشنىڭكى پەزىلەتلىك ئىكەنلىكىنى. مانا تەئەپپۇپ، ئۆزىنى ئىپپەتلىك تۇتۇپ، مانا مەن داۋاملىق زاكات يەيمەن، خەير ئېھسان يەيمەن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭ قانداق مۇكاپات بولىدۇ؟ بۇنىڭ قانداق ئىشلار بولىدۇ؟ بۇنىڭ گېپىنى قىلدى. شۇنىڭ بىلەن مەسىلە، كىشىدىن قانداق ئادەم سورىسا، مانا قانداق بولىدۇ؟ مانا قىيامەتنىڭ ئۆزىدە مۇشتاق سورىغان ئادەمنىڭكى يۈزى مۇشتاق يېغىر، گۆشى يوق، مۇشتاق نېمە قىلىدۇ؟ پەيغەمبەر باشقا ھەدىستە مۇشتاق قوپىدۇ دېگەن نېمە بار، ھەدىس بار. مانا مۇشۇنداق گەپلەرنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ بۇنىڭ شۇ قىلدى. قانداق ئادەم سوراپ يېسە بولىدۇ، قانداق ئادەم سورىماسلىقى كېرەك، سوراپ يېگەن ۋاقىت قانداق بولىدۇ دېگەندەك مۇشۇ گەپنى قىلدى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكى، ئاخىرىدا يەنە ئۈستۈن قول پەس قولدىن ياخشى. بۇنى بىلىپ قويۇڭلار. بۇنى چوڭ بىلىپ قويۇڭلار. ئانداق بولغاندىن كېيىن ئۈستۈن قول نېمە دېگەن گەپ؟ يەدۇل ئۇليا. ئۇ ئىنپاق قىلغان قول. يەنى ئىنپاق قىلىپ، ئۇ ئادەم خەير ئېھسان قىلىپ، مۇنداق بەرگەن قول. ئەمدى پەس قولچۇ، سورىغان قول. ماڭا بەرسە دېگەن ۋاقىتتا ماڭا بەرسە دەپ مۇنداق سورىمايدۇ. ئۇ ئادەم قولى، قولىنى پەس قىلىپ، ئادەمنىڭ ماڭا بەرسە دەپ قولىنى مۇنداق قىلسا، ئاندىن ئۇ ئادەم ئۇنى بەرگەندىكى بەرگۈچى ئادەم ئۆزىنىڭ قولى مانا پەس بولىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ھەر قانداق بىر ئىنسان، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، مانا بىر ئادەمنىڭكى تەختىدە بۇنداق خار بولۇشنىچۇ ئىستىمەيدۇ. قانداق بولسا ئۇنداق دەيدۇ، مەنمۇ شۇنىڭدەك ھېچ بولمىدىغان ئۇنىڭ ئۈستىدە مانا غۇرۇرۇم بولسۇن، مەنمۇ ۋىجدانلىق مۇشۇنداق ياشاي دەيدىغان بىر ئىنساننىڭكى ئەسلى بىر خۇسۇسىيىتى بار. بۇنداق ياشاشنى ياخشى كۆرىدۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبىرىمىز شۇنداق دەيدىكى، ئۇنداق بولغاندىكىن بۇنداق ياخشى بولغاندىكىن سىلەر قانداق قىلىڭلار؟ بېرىدىغان ئادەم بولۇڭلار. ئالىدىغان ئادەمچۇ بولماڭلار. بېرىدىغان ئادەم بولۇڭلار، ئالىدىغان ئادەمچۇ بولماڭلار. چۈنكى بۇ ياخشىلىق مۇئمىن مۇسۇلمانغا ياقىشىدۇ. ئەمما ناچارلىق، ئەسكىلىك، مانا خارلىق مۇئمىن مۇسۇلمانغا نېمە قىلمايدۇ؟ ياقىشمايدۇ، ماسلاشمايدۇ. چۈنكى ئۇنىڭكى ۋۇجۇدىدا قۇرئانى كەرىم، ئىمان. مانا مۇشۇ ئىسلام دىنىمىزنىڭكى نېمىسى بار، ناماز ئوقۇيدۇ، نېمە قىلىدۇ. ئەمدى بۇنى ئاپىرىپ، ئەمدى ئۆزىنىڭكى شەخسىيىتىنى دەپ، ئىككىنچى ئادەمنىڭ ئالدىدا خار بولسا بولامدۇ؟ بۇ نېمە بىلەن ئۆزى بىلەن چۈشۈپ كەتمەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى، «ئەل يەدۇل ئۇليا خەيرۇن مىنەل يەدىل سۇفلا» دېگەن مۇشۇ ھەدىسنى مۇشۇنداق جىق دېيىشنىڭكى سەۋەبى نېمە؟ مانا مۇشۇنىڭدىن شۇ ئىبارەت. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىز داۋاملىق بېرىدىغان ئادەم بولۇشى كېرەك. بېرىدىغان ئادەم بولۇش ئۈچۈن بىزنىڭ نىيىتىمىز ئالدىن ئالا تەييار بولۇشى كېرەك. ئىدىيەدە تەييارلىق قىلىشىمىز كېرەك. ئىدىيىمىزدە، كۆڭلىمىزدە، نىيىتىمىزدە، بۇ روھىيىتىمىزدە بۇنى تەييارلىق رەسمىي پۈتكەن بولساق، ئاللا تائالا نىيىتىمىزگە قاراپ مانا پۇل بېرىدۇ، نىيىتىمىزگە قاراپ ئىشنى چۈشۈپ بېرىدۇ. مانا پۇلمۇ تاپالايمىز، ھەممىنى شۇ قىلىمىز. ئەگەر ئۇنداق قىلماي نىيىتى ئېزىلىپ، ھە، مەن مۇشۇنداق قىلغان ئوخشايمەن دەپ نىيىتىدە ئاز قىلسام شۇ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق مەن يەي دەيدىغان بولسا، ئۇ ئادەمگە ئىش چىقمايدۇ. ئىش چىقسىمۇ ئىشلىمەيدۇ. قانداق قىلىدىغان كۆرۈۋاتىمىز. ئىش چىقسىمۇ ئىشلىمەيدۇ. نېمىشقا؟ تەييار بولغاندىن كېيىن مەن نېمە قىلىمەن دەپ، مۇشۇنداق ھاقارەتلىك، پەس، مۇشۇنداق زەبۇن ھالەتتە ئۆتۈشنى نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرىدۇ. بۇنىڭ بىلەن قۇللۇق بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىغا سىڭىپ كەتكەن بولىدۇ. بۇ ئىنسان ئۈچۈن لايىقما؟ لايىقچۇ ئەمەس. بۇ نېمە ئۇ؟ ئەڭ ئېغىر ئاپەتلىكچۇ بىرسى. ئۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى نىيىتىمىز ئالدى بىلەن ھەل بولۇشى، نىيىتىمىزگە ئاساسەن مانا ئىش قىلىشىمىز، بۇنىڭغا ئاللا تائالاچۇ جەزمەن ۋەدە قىپتۇ، يەنى ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلىدۇ دېگەندىن كېيىن جەزمەنچۇ قىلىپ، بۇنىڭ ئىمانىمىزچۇ بولۇشىچۇ كېرەك. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.